أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: قل فأتوا بالتوراة فاتلوها. مانا بۇ ئاللا تائالانىڭكى قل فأتوا بالتوراة فاتلوها دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى بىز مۇشۇ ئايەتنىڭكى مانا مەزمۇننىڭكى ئۈستىدە، بۇ بابتىچۇ شۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىمىز دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى بۇ ئايەتنىڭكى مەنىسى، دېسىلە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فأتوا، كەلتۈرۈڭلار سىلەر تەۋراتنى. فاتلوها، سىلەر ئۇ تەۋراتنى كەلتۈرگەندىن كېيىن ئاندىن ئوقۇڭلار، تىلاۋەت قىلىڭلار، دەپ مۇشتاقچۇ دېدى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. دېگەن بولغاندىكىن، بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈشىنىڭكى سەۋەبى مۇنداقكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، يەھۇدىيلارنىڭكى ئۆزى، ھېلىقى، بىزگە دېگەننى، مانا، ھارام قىلىندى، يەنى ئىرقۇن نىسا، يەنى، مۇنداق، ھارام قىلىندى، يەنى، گۆشنى يېسەك بولمايدۇ، مانى يېسەك بولمايدۇ، دەپ ئاشتاقچۇ دەيدىكەن. دېگەندىكى، شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈپ، شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ؟ سىلەر ئۇنداق بولسا، سىلىگە ئاللا تائالا ھارام قىلغان بولسا، ئۇنداق بولسا تەۋراتنى ئەكىپ بېقىڭلار قېنى. تەۋراتنى ئوقۇڭلار، تىلاۋەت قىلىڭلار. شۇ تەۋراتتا بارمۇ، يوقمۇ؟ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن. دېگەندىن كېيىن ئۇلار دېگەندەك تەۋراتتا ئۇ، يەنى، يەھۇدىيلارغا ئۇ نەرسە ھارام قىلىنغانچۇ ئەمەس. يەھۇدىيلارغا ئۇ ھارام قىلغانچۇ ئەمەس. يەنى ئىسرائىل، يەنى يەقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئىرقىن نىسا دەيدىكەن. ئىرقىن نىسا دېگەندىن كېيىن، دېگەن، يەنى، بىر كېسەلكەن بۇ. ئىنساننىڭكى مۇشۇ، بەل، مۇشۇ سۆڭگەچ تەرىپىدىكى ئۇستىخان، مۇشۇ پۇت قولىنىڭكى ھەممىسى ئاغرىيدىغان، مۇشۇنداق بىر كېسەلنىڭ ئۆزىنى ئىرقىن نىسا دەيدىكەن. بىزنىڭ ئۇيغۇرچىدا شۇنداق دەيدىغۇ دەيمەن. يەنى ئىرقىن نىسا دەپ. ئەمدى بۇ ئىرقىن نەسە، نىسا، نەسە. مانا مۇشۇ كېسەل، يەقۇپ ئەلەيھىسسالام ئاغرىپ، مۇشۇنداق قىلىدىكەن. قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى قوپۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە قەسەم قىلىدىكەن. ئەگەر ئاللا تائالا ماڭا ما كېسەلنى ساقايتىپ، شۇنىڭ بىلەن شىپالىق بەرسە، مەن ئىرقنى، يەنى تۆگىنىڭكى گۆشى، ئۇ يېغىنى مۇنداققىچە يېمەيمەن، دەپ مۇشۇنداقچۇ قەسەم قىلىدىكەن. قەسەم قىلغان ۋاقتىدا ئۇ، ئەمدى يەقۇپ ئەلەيھىسسالام ئۇ چاغدا، ساقىيىدۇ. ساقايغاندىن كېيىن، مانا بۇ يەردە ئەمدى تەۋراتتا بار دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن يەقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ ھېلىقى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىلگىرى. مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، مانا يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى، ئوغلى يۈسۈپ ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالام مىسىرغا كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە 300 يىل تۇرۇپ، ئۇ يەردە بۇ يەھۇدىيلار ئاۋۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە زۇلۇم قىلغىلى تەگكەندىن كېيىن، ئاللا تائالا بۇنىڭغا مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىۋەتىدۇ. ئۇنداق بولغاندىكىن يەقۇپ ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقى 300-400 يىل ئەتراپىدا بولغان ۋەقە. بولغان ۋەقە بولغاندىن كېيىن بۇلار يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى تەۋراتتا بار دەپ ئاشۇنداق دەيدىكەن. دېگەندىكىن ئاللا تائالا بۇنىڭكى بۇ گېپىنى يالغانچىلىققا چىقىرىپ، ئۇنداق بولسا سىلەر تەۋراتنى ئەكىپ بېقىڭلار، تەۋراتتا بارمۇ يوقمۇ؟ بۇ دېگەن تەۋراتتا يوق. تەۋرات چۈشۈشتىن بۇرۇن يەقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن مۇشۇنداق ئۆزىگە، مەن ئۆزىگە، مەن يېمەيمەن دەپ مۇشۇنداق قەسەم قىلىپ قالغان نەرسە بۇ، دەپ، مانا ئاللا تائالا ئۇلارنى يالغانچىلىققا چىقارغان. چىقارغان بولغاندىن كېيىن بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىچۇ مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ ئايەتنى كەلتۈرۈپ نېمە دېمەكچى دېسە، بۇ يەردە ئاللا تائالا دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، تەۋراتنى ئەكىڭلار، ئۇنى تىلاۋەت قىلىڭلار دېدى. تەۋراتنى ئەكىپ ئوقۇڭلار يا، تىلاۋەت قىلىپ ئوقۇڭلار دېگەن گەپ. بۇ يەردە ئاساسىي مەقسەتنىڭ ئۆزى تىلاۋەت بىلەن قىرائەتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ ئىككىسى بىر مەنىدە. يەنى قۇرئانى كەرىمدە ئۇنى فاقرەئۇ ما تەيەسسەرە دېگەندەك، ئۇ يەردە قۇرئانى كەرىمنى ئوقۇڭلار دەپ بار. تەۋراتنىڭ ئۆزى تىلاۋەت قىلىڭلار دېگەن گەپ بار. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق بارمۇ، يوقمۇ دېگەندە، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا نېمە يوق؟ پەرق يوق. تىلاۋەت قىلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئوقۇدى، يەنى ئوقۇڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، قىرائەت دېگەن گەپ يەنە بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭكى ھەرپىنى ئۆلۈپ بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ قاراپ ياكى ئا، يادا مۇشۇنداق ئوقۇغانلىقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئوقۇدى دەيدۇ. قەرەئە يەقرەئۇ قىرائەتەن. تىلاۋەتنىڭكى ئەسلى مەنىسى ئەگىشىش. تالا يەتلۇ تىلۋى دەيدۇ ئەنە. تالىيە دېگەن گەپ نېمە گەپ؟ ئەگەشكۈچى دېگەن گەپ. ئەگەشكۈچى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئەگەشتى دېگەن گەپ، تىلاۋەت قىلدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ قۇرئانى كەرىمنى ياكى بىر نەرسىنى ئوقۇپ، ئۇنى رەسمىي ئۇ ئادەم ئۇنىڭغا ئەگىشىپ، ئۇنىڭكى مەزمۇنىغا، ئۇنىڭ مەزمۇنىنى ئوقۇپ، چۈشىنىپ، ئەمەل قىلىپ، ئۇنىڭغا پۈتۈن ھۆكۈملىرىگە ماقۇل دەپ ئەگىشىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى دېگەن مەنە ئېتىبارى بىلەن، شۇڭا ئۇنى نېمە دەپ ئاتىدى؟ ئوقۇشنىڭ ئۆزىنى تىلاۋەت دەپچۇ ئاتىدى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم بىر پەيغەمبەرنىڭكى ئۈممىتى بولۇپ ياكى مەن مۇسۇلمان ياكى مەن مۇسۇلمان دەپتۇ، مەن مۇئمىن دېگەن بولسا، ئۇ چاغدا قۇرئاننى تىلاۋەت قىلدى، ۋاي تىلاۋەت قىلدى دېگەن گەپ، يەنى قۇرئاننىڭكى ئۆزىنى ئوقۇپ بۇ ئادەم ئۇ يەردىكى مەنىسىنى ئاڭلاپ، چۈشىنىپ، شۇڭا بۇ ئادەم ئۇ يەردىكى ھۆكۈمنىڭكى ئۆزىگە، قۇرئاننىڭ ھۆكۈم، ئەمر پەرمانلىرىنىڭ نېمىسىگە ئەگەشتى، ئەمەلىيەتتىچۇ قىلدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا مۇشۇ مەنىدە شۇ دەيدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى، «أوتي أهل الكتاب التوراة فعملوا بها، وأوتي أهل الإنجيل الإنجيل فعملوا به، وأوتيتم القرآن فعملتم به» دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىدىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە شۇنداق دېدى. بۇ ئەمدى قىسقا. بېرىلدى ئەھلى تەۋراتقا تەۋراتنىچۇ بېرىلدى. يەنى يەھۇدىيلارغا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا تەۋراتنى چۈشۈرۈش ئارقىلىق بۇنىڭغىچۇ، يەھۇدىيلارغىچۇ بۇ كىتابقىچۇ بېرىلدى. بېرىلگەندىن كېيىن بۇلار بۇ يەھۇدىيغا نېمە قىلدى؟ ئۇلار نېمىگە؟ تەۋراتقىچۇ ئەمەلچۇ قىلدى. ۋە ئەھلى ئىنجىلغا، يەنى ئىنجىل خەلقىگە، يەنى خىرىستىيانلارغا ئاللا تائالا ئىنجىلنى نېمە قىلدى؟ بېرىلدى. يەنى بەردى ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالام ئارقىلىق. شۇڭا بۇلار بۇنىڭغا ئەمەلچۇ قىلدى. ۋە سىلىگە قۇرئانى كەرىمچۇ بېرىلدى. يەنى قۇرئانى كەرىم بېرىلدى. سىلى بۇنىڭغا نېمە قىلدىڭلار؟ ئەمەلچۇ قىلدىڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ يەردە ئۆزىدە، بۇ يەردە ئەمدى تەۋراتنى بېرىلدى، تەۋراتقا ئەمەل قىلدىڭلار، تەۋراتقا نېمە قىلدى؟ يەنى ئىنجىلنى بېرىلدى، ئىنجىلنى بېرىلدى، ئىنجىل خەلقىگە، يەنى ئىنجىل خىرىستىيانلارغا ئۇنىڭغا ئەمەل قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تىلاۋەتنىڭكى ئەمەل قىلىش بىلەن مەنىسى نېمە ئۇ؟ ئوخشاش. بۇنىڭ ئىچىدە ئەمەل قىلدى دېگەن نېمە بار؟ مەنىچۇ بار. بۇچۇ، بۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەۋراتنى بېرىلدى، يەنى ئاللا تەۋراتنى يەھۇدىيلارغا بەردى. بەرگەندىكى بۇنىڭغا ئۇنى تىلاۋەت قىلدىلار ئۇلار دېمەي، بۇنى ئەمەل قىلدى دېدى. ئەمەل قىلدى دېگەن گەپ ئۇنىڭ ئىچىدىكى ئەھكامغا ئۇنى بويسۇنۇپ، مانا ماقۇل دەپ ئۇنى ئىجراچۇ قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تىلاۋەتنىڭكى بىر مەنىسىنىڭ ئۆزىچۇ شۇ. ئۇنىڭ ئىچىدە مەنىسى شۇ بار. يەنى ئۇنىڭغا ئەگەشتى دېگەن ئېتىبار بىلەن شۇ تەۋرات ياكى ئىنجىل يا قۇرئاننى ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ ئاتالدى ئەرەبچىدە؟ ئۇنى تىلاۋەت قىلدى دەپ نېمە قىلدى؟ ئاتالدى دەيدۇ. ۋە دېدى ئەبۇ رەزىن دېگەن ئالىم، يەتلۇنەھۇ دېگەن ئاللا تائالانىڭكى مۇشۇ بىر نېمىسى بار، ئايىتىچۇ بار. يەتلۇنەھۇ ھەققە تىلاۋەتى دېگەن گەپ. يەنى تىلاۋەت قىلدار ئۇلار ئۇنى ھەقىقىي تىلاۋەت قىلىش شەكلىدە تىلاۋەتچۇ قىلىدۇ دېگەن نېمە ئايەت. ئەمدى بۇ ئايەتنىڭكى مەنىسى مۇنداق دەيدۇ. تىلاۋەت قىلىدۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەتتەبىئۇنەھۇ ۋە يەئمەلۇنە بىھى ھەققە ئەمەلىھى دەپتۇ. يەنى ئۇلار شۇ چۈشكەن ئاش كىتابقا ئۇلار ئەگىشىدۇ، ئەگىشىدۇ ۋە ئۇنىڭغا ھەقىقىي ئەمەل قىلىش جەھەتتە نېمە قىلىدۇ؟ ئەمەلچۇ قىلىدۇ. دەپ، مانا بۇ ھېلىقى ماۋۇ ئەبۇ رەزىن دېگەن ئادەم مۇشۇنداقچۇ تەپسىر قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن تىلاۋەتنىڭكى ھەمدە ئۇ بىر مەنىسى ئەگىشىش، يەنە بىر مەنىسى نېمە؟ قىرائەتنىڭكى، قىرائەت بىلەن مەنىسى ئوخشاش. ئۇنىڭ ئىچىدە ئەمەل بىلەن مەنىچۇ نېمە بولىدۇ؟ بىرچۇ بولىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. دېيىلىدۇ، يۇتلا دېيىلىدۇ. قۇرئانى كەرىمدە نېمە بار؟ يۇتلا دېگەن ئايەتچۇ بار. بۇ دېگەن گەپ يۇقرەئۇ، ئوقۇلىدۇ دېگەن گەپ. ھەسۇنەت تىلاۋەتى، يەنى ھەسەنۇت تىلاۋەتى دەپ دېيىلىدۇ، يەنى نېمە دېگەن گەپ؟ ھەسەنۇ قىرائەتى لىل قۇرئانى. تىلاۋەت قىلىشى بۇنىڭكى بەك گۈزەلكەن. يەنى بۇ ئادەمنىڭ تىلاۋەت قىلىشى گۈزەلكەن دېگەن نېمە گەپ؟ يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ قۇرئانى كەرىمنى ئوقۇشنىڭكى ئۆزى بەك گۈزەلكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالانىڭكى لا يەمەسسۇھۇ دېگەن گەپنىڭكى مەنىسى نېمە دېسە، لا يەجىدۇ تەئمەھۇ ۋە دەپئەھۇ ئىللا مەن ئامەنە بىل قۇرئان، ۋە لا يەھمىلۇھۇ بىھەققى ئىللەل مۇقىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا ئىزا ۋەقەئەتىدە لا يەمەسسۇھۇ ئىللەل مۇتەھھەرۇن دېدى. قۇرئانى كەرىمنى پەقەت مۇتەھھىر ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا، ئۇنىچۇ سىلايدۇ. يەنى مەسسە يەمۇسسۇ دېگەن نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا سىلىدۇ دېگەن بىلەن تۇتىدۇ، سىلايدۇ دېگەن نېمە ئۇ گەپ؟ سىلايدۇ، تۇتىدۇ دېگەن گەپ بولغاندىكىن، بۇنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ يەنى؟ بۇنىڭكى مەنىسى يەنى پەقەت مۇتەھھىر، پاكىز بولغان ئادەملەرنىڭ ئۆزى بۇنىچۇ سىلايدۇ دېگەن گەپ. يەنى تاپالمايدۇ ئۇ ئادەم ئۇنىڭكى مەنپەئەتىنى، ئۇنىڭكى تەمىنى ۋە مەنپەئەتىنى قۇرئانى كەرىمغا رەسمىي ئىشەنگەن ئادەم ئاندىن كېيىن بۇنىچۇ تاپالايدۇ دېگەن گەپ. بۇنىچۇ تاپالايدۇ. يەنى سىلىمايدۇ بۇ قۇرئانى كەرىمنى، سىلىيالمايدۇ پەقەت مۇتەھھىر ئادەم دېگەن گەپ. يەنى مۇتەھھىر نېمە؟ پاكىز بولغان ئادەم. نېمىدىن؟ كۇپۇر ۋە شىركتىن. كۇپۇر ۋە شىركتىن پاكىز بولۇپ، ئۇنىڭ قەلبىدە ھېچقانداق بىر كۇپۇرنىڭكى ۋە شىركنىڭكى ئەسىرى يوق. مۇشۇنداق خالىس بولغان ئادەمنىڭ ئۆزى شۇ چاغدا بۇ قۇرئانى كەرىمگە رەسمىي ئوقۇپ، ئۇنىڭ لەززەت ھالاۋىتىنى تېتىيدۇ بۇلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋە لا يەھمىلۇھۇ بىھەققى ئىللەل مۇقىن. ۋە كۆتەرمەيدۇ ئۇ قۇرئانى كەرىمنى، قۇرئانى كەرىم ھەققى بىلەن مەگەر مۇقىن. يەنى جەزمەن نېمە قىلغۇچى؟ ئىشەنگۈچى. يەنى جەزمەن ئىشەنگۈچى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى قۇرئانى كەرىمنى رەسمىي مۇتەھھىر ئادەمنى ئۆزى مانا تۇتۇپ ئاشتاق قىلالايدۇ دېگەن گەپ. قۇرئانى كەرىمگە رەسمىي ئىشەنگەن. ئۇنىڭكى ۋۇجۇدىدا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە يەنى كۇپۇر يا شىرك ياكى بۇنداق بىر نەرسە يوق. ئاش ئادەمنىڭ ئۆزى ئۇنى رەسمىي نېمە قىلالايدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ قۇرئاننى ئۇنى، مانا رەسمىي ئۇنى كۆتۈرۈپ ئۆزىنىڭكى ۋۇجۇدىغا، مانا ئۇنى يۈككە ئارتىپ، ئەمەل قىلىپ مۇشتاقچۇ قىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا بولغان مۇناپىق ۋە شىرك ۋە كاپىرلارنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى بۇنى ئوقۇيۋېرىدۇ، ئۇنىڭغا مەنپەئەتچۇ قىلالمايدۇ. ئۇنىڭ تەمىنىمۇ تېتىيالمايدۇ. ھەم ئۇنىڭ ئۈچۈن ئەمەلمۇ قىلمايدۇ. بۇنى پەقەت ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، قەلبىدە ئىمان بولغان، مانا، ئۇنىڭكى قەلبىدە ھېچقانداق شىركنىڭكى بىر بۇسى ياكى نىپاقنىڭكى بىر بۇسى بولمىغان، ھەقىقىي تەقۋا، مۇئمىن بولغان، ئاللانىڭكى رەسمىي ئاللانىڭ سۆزى دەپ ئىشەنگەن، مانا مۇشۇ شىرك، كۇپۇر، نىپاقتىن پاكىز بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇ قۇرئاننى شۇ تۇتىدۇ، يەنى شۇلا مەنپەئەت ئالىدۇ، شۇلا ئەمەل قىلىدۇ، شۇلا ئىشىنىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا بۇنداق دەيمىز دېسەم، بۇ دېيىشىمىز ئاللا تائالانىڭكى، مەسەلۇللەزىنە ھۇممىلۇت تەۋراتە سۇممە لەم يەھمىلۇھا كەمەسەلى ھىمارى يەھمىلۇ ئەسفارا. بىئسە مەسەلۇل قەۋمىللەزىنە كەززەبۇ بىئاياتىللاھى ۋاللاھۇ لا يەھدىل قەۋمەز زالىمىن. دەپ ئاللا تائالا مۇشۇ ئايەتتىچۇ مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردىكى لا يەمەسسۇھۇنىڭكى ئىللەل مۇتەھھەرۇن مەنىسى مانا يۇقىرىدا بىز دېگەندەك ئاشۇ مەنى چىقىدۇ. قانداق دېسە، ئاللا تائالا بۇ ئايەتتە ئانداق بىر كىشىلەرنىڭكى مانا مەسىلىكى ئۇلار كۆتۈرۈلدى، ئۇلارغا يۈكلەندى، ئۇلارغا تەۋراتنى. تەۋرات نېمە قىلدى ئۇلارغا؟ قانداقكى ئېشەككە يۈكنى يۈكلىگەندەك، تۆپىسىگە ئارتىپ، ئەمدى يۈكنى يۈكلىدى دېگەن گەپ، ئەسلى ئۇ ئېشەك نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا ئۇنىمايدۇ. ئۇنى كۆتەرگىلى بولمايدۇ ھېچقانداق بىر ئادەم. ئۇنى مەجبۇر نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆتۈرگەن گەپ. يەنى بۇلارنىڭكى ئۈستىگە تەۋراتنى ئاللا مۇسا ئەلەيھىسسالام ئارقىلىق بۇنى چۈشۈرۈشتە، ئۇنى ئەمەل قىلمايمىز دەپ قىلسىمۇ، ئاللا تائالا ئۆزىنىڭكى ھېكمىتىدە بۇ تەۋراتنى چۈشۈرۈپ، قانداق قىلدى؟ ئۆزىنىڭ تۆھپىگە ئاتىپ، سەن بۇنىڭغا ئەمەل قىل دەپ مۇشۇنداقچۇ دېدى. مانا ئەمەل قىل دەپ مۇشۇ تەۋراتنى بۇ يەرگە ئاتىپ قالغان كىشىلەرنىڭكى مۇشۇنداق مەسىلە. ئاندىن كېيىن ئۇلار نېمە قىلمىدى؟ ئۇلار كۆتەرمىدى. يەنى كۆتەرمىدى دېگەن گەپ، يەنى رەسمىي ئەمەلچۇ قىلمىدى. بۇ نېمە ئوخشايدۇ بۇلار دېسە، بىر ئېشەكنىڭكى مەسىلىگە ئوخشاشتۇركى، كۆتۈرىدۇ بۇ ئېشەك بىر مىنچە كىتابلارنى، بىر مىنچە كىتابلارنى كۆتەرگەن ئېشەككە ئوخشايدۇ. ئېشەك ما تۆپىگە بىر مىنچە كىتابنى ئارتىپ قويسا، ئۇ چاغدا ئېشەك بۇ كىتابنىڭكى نېمە ئىكەنلىكىنى نېمە قىلمايتتى، بىلمەيتتى. ئۇ كىتابمۇ، ئۇنىڭ مەنپەئەتلىك نەرسىمۇ، ھىدايەت بارمۇ، يوقمۇ؟ ئۇنداق بولغاندىكىن يەھۇدىيلارنىڭكى، مانا ئاللا تائالا ئاشۇ تەۋراتنى بەرگەندىن كېيىن، بۇنىڭغا ئەمەل قىلىڭلار دېسە، بۇ تەۋراتنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇنىماي، ئۇنى ئاندىن كېيىن ئۆزگەرتىپ، ئۇنىڭكى نېمىسىنى قىلىپ، ئۇنى ئۆزگەرتىش ئارقىلىق ئۇنى ئۆزگەرتتى، ئۇنى تىيىشتۈرۈپ، ئانى مانىغا، مانى ئانىغا قىلىپ ئەمەل قىلغىلى ئۇنىماي. شۇنداق قىلغاندىن كېيىن بۇلىنىڭكى ئادەتتىكى بىر كىتاب، بىر مەخلۇقنىڭ كېتىپ ئالغان كىتابى ئوخشايدۇ دەپ قىلىپ، ئۇنىڭكى رەسمىي ئاللا تائالانىڭكى كىتابى دېگەنلىكىنى بۇ ئۇقمايچۇ قېلىپ قالدى دەيدۇ. ئۇقماي قېلىپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئەمەلچۇ قىلمىدى. ئەمەل قىلمىساق، بىز دۇنيادا بىر ئادەمنىڭكى رىسالىسى يا گېپىگە ئۇنىمىساق بولۇۋېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا بىر ئۈلگىچە تەۋراتنى ئۇلارغا چۈشۈرگەندىن كېيىن، ھە، بۇمۇ شۇنداق كىتاب ئوخشايدۇ دەپ، ئۇنىڭ ئىچىدىكى ئەمەل، ھۆكۈم، ئەمەل نېمىگىچۇ ئۇنىڭغىچۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن بۇ ئۇقمىدى دەيدۇ. ئېشەكمۇ قانداق ئۇقمىغاندەك. بئس مثل الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. ئەجەب يامان بىر مىنچە بىر قەۋمنىڭكى ئوخشىشىكى، ئۇلار مانا ئاللانىڭكى ئايەتلىرىگىچۇ تەكزىپچۇ قىلدى. ئاللانىڭكى ئايەتلىرىگە تەكزىپ قىلىپ، ئاللانىڭكى ئايەتلىرىچۇ ئەمەس دەپ ئۇنى ئەمەل قىلغىلى ئۇنىماي، ئىنكار قىلىپ، شۇ ئەمەل قىلمىغاننىڭ ئۆزى، شۇ بويىچە ئىشىنىپ، شۇ بويىچە ئەمەل قىلمىغان، شۇ نېمە قىلىپ تەكزىپ قىلىش. بۇنى ئاللا تائالا بۇ ئايەتلەرنى چۈشۈرۈپ، ئۇنى ئوقۇش بىلەن بىرلىكتە ئەمەل قىلسۇن دېگەن. دېگەندىن كېيىن ئاللا تائالا بۇ يەردە ئەمدى بۇنى ناھايىتى بەك ئۇنى تەنقىدلەپ، مانا مۇشۇنداق ئاللانىڭ ئايەتلىرى تەكزىپ قىلغان كىشىنىڭكى، يەنى قەۋمنىڭكى ئەھۋالى ئەجەب يامان ئەھۋال. ئەجەب يامان ئەھۋال. والله لا يهدي القوم الظالمين. مانا ئاللا تائالا مانا ئاشۇنداق زالىم قەۋملەرنى ھىدايەتكە باشلىمايدۇ. ئاشۇنداق ئەڭ ئېسىل بىر نېمەتنى، مانا ئاشۇ ئېسىل بىر نېمەتنى چۈشۈرسە، ئۇنىڭكى قەدىر-قىممىتىنى بىلمەي، نېمە ئىكەنلىكىنى ئۇقماي، ئاشۇنداق نېمىغا قىلماي، ئۇنىڭغا ئەمەل قىلماي، ئەمەل قىلمىغاندىن كېيىن نېمە قىلىپ، ئۇنى ئۆزگەرتتى دېگەن گەپ. يەنى مانا قىلىڭلار دېگەندىكى قۇرئانى كەرىمدە، مەسىلەن، ناماز ئوقۇڭ دېگەن گەپ. ئۇنى قاراپ ناماز ئوقۇمىسا نېمە بولدى ئاندىن؟ ھا دېگەن، ئۇ نېمە ئىش دەپ ئەمەل قىلمىغانلىقىنىڭ ئۆزى، ئاشۇ نېمە ئۇ ھۆكۈمگە ئۇنىمىغانلىقىنىڭ ئۆزى ئۆزگەرتكەنلىك. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىمىغانلىق. مانا مۇشۇ نېمىلەر ئۇلار زالىملار. زالىم بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇنداق بىر كىشىلەرنىڭ ئۆزىنى، بۇلارنى توغرا يول، توغرا نېمە، يۆنىلىش، ھىدايەت ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشقا بۇلارنى نېمە قىلمايدۇ؟ باشلىمايدۇ. باشلىماي قانداق قىلغاندىن كېيىن خار زەبۇن مۇشتاقچۇ ئۆتىدۇ دەيدۇ ئەمدى. بۇ، ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا يەھۇدىيلارنىڭ ئۈستىگە تەۋراتنى چۈشۈرۈپ، ئۇنىڭغىچۇ نېمە قىلدى؟ يۈكلىدى دېدى. يۈكلىدى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئەمەل قىلدى دېگەن گەپ. ئەمەل قىلسۇن دەپ دېگەن بولدى. ئەمەل قىلسۇن دېگەن گەپ بولغاندىكىن بۇ يەردە مەنە شۇ چىققاندىكىن، يۇقىرىقى لا يمسه إلا المطهرون نىڭ ئۆزىدە، مانا مۇتەھھىرنىڭكى ئۆزى، ئۇنى نېمە قىلدۇق بىز ئۇنى؟ ئۇنىڭكى مەنىسى ئۆزىدە ئۇلار نېمە قىلدى؟ مانا ئايەتنىڭ ئۆزىدە لا يحمله بحق إلا نېمە موقن. يەنى ئۇنى ھەقىقىي مۇقىن بولغان ئادەم، قۇرئاننىڭكى رەسمىي ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىگە ئىشەنگەن ئادەم ئاندىن كېيىن كۆتۈرىدۇ، يەنى ئەمەل قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بىز ئۇنى ئاشۇنداقچۇ مەنىچۇ ئېيتىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى مەنىسى ئاشۇنداق بولغان ۋاقتىمىزدا يەنە فىقھىي ئۆلىمالىرىنىڭ ئۆزى ئاللا تائالا قۇرئانى كەرىمدىكى شۇ لا يمسه إلا المطهرون نىڭ ئۆزى، يەنى پاكىز ئادەم سىلايدۇ، قۇرئاننى تۇتىدۇ دېگەندىكىن، تاھارەتسىز ئادەم، جۇنۇپ ئادەم بۇ قۇرئاننى نېمە قىلالمايدۇ، تۇتالمايدۇ ھەم ئوقۇيالمايدۇ دەپ بۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا دەلىلچۇ قىلىدۇ. بۇ ئەمدى بۇنىڭ مەنىسى ئاشۇنداقمۇچۇ بار ئەمدى. ۋە ئاتىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسلام ۋە ئىمانى ئەمەل دەپچۇ ئاتىدى. ئەمەل دەپ نېمە قىلدى؟ بۇ يەردە ئاتىدى. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ما بابنى كەلتۈرۈشتە تەۋرات ۋە ئىنجىللارنى مۇشتاق قىلدى دەپ بۇ يەردە كەلتۈرۈشنىڭ ئۆزىدە تەۋراتنىڭكى ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ سۆزى. نېمە ئۇ؟ ۋەھىي. ئۇ ئۆزگەرمىگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى. بۇ ۋەھىي بولۇپ، ئاللانىڭ نېمىسى ئۇ؟ كالامى قانداقكى قۇرئانى كەرىم، ئاللانىڭ كالامى بولۇپ ۋەھىي بولغاندەك، بۇمۇ شۇنداق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى بۇ تەرەپتىن نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇ يەردە قۇرئانى كەرىمنى ئاللا تائالانىڭكى كالامى، كالامى ئەزەلىي، نېمە ئۇ؟ ئاشۇ زاتى بىلەن مۇتتەسىپ بولغان بىر نېمە، سۈپەت. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئىنسانلار نېمە قىلىدۇ؟ ئۇنى تىلاۋەت قىلىپ، تىلاۋەت قىلدى دەيدۇ، ئوقۇدى دەيدۇ، ئەمەل قىلدى دەيدۇ. بۇ ئىنسانلارغا قارىغان ۋاقتىدا، ئىنسانلارغا نىسبەتەن بۇ نېمە، ئا تەرەپتە قارىغاندا بۇ نېمە؟ ھادىس. بۇ نېمە؟ بۇ مەخلۇق. مانا ئىنجىلمۇچۇ نېمە، تەۋراتمۇچۇ مۇشۇنداق دەپ مۇشۇنداق دېمەكچى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە ئىسلامنى، ئىماننى ئەمەل دەپ ئاتىدى دەپ مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭغا دەپتۇ. دېگەندىكى زادى ئىماننىڭكى ئەمەل دېگەننىڭ ئۆزىدە ھەممە ئۆلىمالىرىمىز بۇنىڭ ئاساس نېمە؟ ئىتتىپاق. بۇنىڭدا ھېچقانداق بىر نېمىچۇ يوق. شۇنداق بولسىمۇ، يەنى ئىسلامنىڭكى ئۆزىنى، مانا شۇ ئىسلام ئىماننىڭ ئۆزىنى ئەمەل. يەنى ئىسلامنىڭغا ئەمەل دەيدۇ. ئىماننىڭ ئۆزىنى ئەمەل دېيىشنىڭ ئۆزىدە بۇنىڭدا نېمە بار؟ ئۇنىڭدا، ئۇنىڭ ئىچىدە شەرت دەيمىزمۇ ياكى ئۇنىڭ ئىچىدىكى جۈزئى دەيمىزمۇ ياكى ئۇنىڭكى مۇقتەزاسى دەيمىزمۇ ئىماننىڭكى، بۇنىڭدا نېمە بار؟ ئوخشىمىغان كۆز قاراش بار. بۇنىڭكى ھەقىقىي، يەنى نىجاتلىق ئىماننىڭ ئۆزى، شۇ ئىماننىڭكى ئىچىگە مانا ئېتىقاد، ئاغزى دېگەن گەپ، شۇنداق ئەمەل بىرلەشسە، ئاندىن كېيىن نىجاتلىق ئىمان بولىدۇ. بۇ 100 كامىلچۇ، ئەمەلچۇ، ئىمانچۇ بولغان بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئەمەل مۇشۇنداق ئېگىز-پەس قىلىپ ئۇنى ئەمەل قىلغىلى ئۇنىمىسا، يەنى ئۇنى قىلىپ قاپتۇ، بۇنى قىپتۇ يا قىلماي قاپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا كەمتۈك نېمە بولغان بولىدۇ؟ ئىمان بولىدۇ. بۇ ئىماننىڭ ئۆزى ئۇ ئادەمگە نىجاتلىقچۇ بېرەلمەيدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. ئەمما بەزى ئالىملارنىڭ ئۆزى ئىماننىڭكى ئۆزىنىڭكى ئىچىدە ئۈچ خىل نەرسىچۇ بار. ئۈچ خىل نەرسىنىڭ ئۆزى ماھىيىتى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئىچىدىكى بىر نەرسە بولغان نەرسە يوقاپ كەتكەن بولسا، ئىمانچۇ يوق. مەسىلەن، ئەمەل. ئۇنىڭكى ئەڭ نېمىسى نېمە؟ ئۇنىڭكى ئەڭ مۇھىمى ناماز. يەنى ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا بۇيرۇغان بارلىق ئەمەللەر ۋە توسقان بارلىق نېمە؟ مەنھىيلەر. ھەممىسى ئىمان ئىچىدە بولغاندىكىن، ئۇ چاغ ئۇنى قىلمىسا، مانا ئىمانچۇ بولمايدۇ دەپ، يەنى ئېشىپ كەتكەن ئاشۇنداق بەزى ئادەملەرچۇ بار ئەمدى. ئاشۇ قىلمىغاندىكىن مۇرتەت دەيدىغان. دېدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلال ھەبەشى رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېدى: «أخبرني بأرجى عمل عملته في الإسلام» دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلالغا شۇنداق دەپ. بىلال دەپتۇ، ماڭا دەپ بەرگىن، سەن ئىسلامدا ئەمەل قىلغان ئەمەلنىڭكى ئەڭ ئۈمىدلىك، يەنى بەك پايدا قىلىدۇ ماڭا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا دەپ قىلغان بىر ئەمەل باركەن سېنىڭ. شۇ ئەمەل نېمە ئۇ؟ دەپتۇ. دېسە، بىلال رازىياللاھۇ تائالا شۇنداق دەپتۇ. ما عملت عملا أرجى عندي أني لم أتطهر إلا صليت دەپتۇ. مەن، مېنىڭ نەزىرىمدە ئەڭ ئىشەنچلىك، ئەڭ ئۈمىدلىك بولغان بىر ئەمەلنى مەن ئۇنىچۇ قىلمىدىم. كى، نېمە؟ شۇنىكى جەزمەن مەن تاھارەت ئالمايمەن دەيدۇ. تاھارەتلا ئالماي، پەقەتلا ئېپلا قالسام، مەن ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەتچۇ نامازچۇ ئوقۇيمەن. بۇنى قىلىمەن، مۇشۇنداق ئىككى رەكەت نامازچۇ ئوقۇيمەن. مەن مۇشۇ ئەمەلنىچۇ قىلىتتىم. ئۇنداق بولغاندا مۇشۇ ئەمەلنىڭ ئۆزى ئۆزۈمنىڭكى ئىجتىھات قىلىپ، مۇشۇنداق تىرىشىپ، مەن مۇشۇنداقچۇ قىلغانتىم، بۇ ئەمەلنىڭ ئۆزىنى مەن نېمە قىلتىم، ئۇنى داۋاملىقچۇ قىلتىم، دەپ مانا ئەبۇ ھۇرەيرە، مانا بىلال ھەبەشى رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دەپتۇ. ئەڭ ئۈمىدلىك، مانا ماڭا پايدىلىق بولغان، ئۈمىدلىك پايدا قىلدى دەپ قىلغان ئەمەلنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇ. يەنى ھەر تاھارەت ئالغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇش. نېمە ئۇ؟ ئەڭ ئۈمىدلىك، يەنى پايدىلىق، بەك ساۋابى كاتتا بولىدىغان بىر ئىش، دەپ بىلال رازىياللاھۇ تائالا شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ يەردە ئەمدى مەن ناماز ئوقۇيمەن، شۇنىڭ ئۆزى نېمە دېدى؟ ئەمەل دېدى. نامازنىڭ ئۆزى نېمە دېدى؟ ئۇ يەر ئۆزىدە ئەمەلچۇ دېدى. ئەمدى بۇ شۇڭا ناماز ئوقۇپ، تەھارەت ئالغاندىن كېيىن، ئەگەر ئىمكان بولسا، ئاشۇ ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا بىر ئىش. نېمە ئۇ كاتتا بىر ئىش؟ بۇنىڭكى بىلەن ھەممە ئادەم بۇنداق بىر ئىشنى قىلىشقا نېسىپچۇ بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى ئوقۇپ، سەن نېمىشقا ئۇنداق قىلدىڭ دېمەكلىك. نېمە قىلماقلىق؟ ئۇنىڭ ئۈچۈن دېمەكلىك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى ئاڭلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بۇ ياخشى قىپسەن دەپ نېمە قىلدى بۇنىڭغا؟ تەستىق قىلدى. تەستىق قىلغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ سۈننەت. نېمە ئۇ؟ سۈننەت. ۋە سورالدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئەييۇل ئەمەلى ئەپزەلۇ دەپ سورالدى. ئەمەلنىڭكى قايسى ئەپزەلدۇر؟ دەپ سورالغان ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاغا ئىمان كەلتۈرۈش، ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلىش؟ ئىمان كەلتۈرۈش، ئاندىن كېيىن جىھاد قىلىش، ئاندىن كېيىن ھەج مەبرۇر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئاللاغا ئىمان، ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا كەلگەن ئىماننىڭ ئۆزىنى، بۇنى نېمە دېدى؟ ئىماننىڭ ئۆزى ئەمەل دېدى. ئەمەل دېگەندىن كېيىن ئىماننىڭ ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ ئاشۇ جىھاد. ئۇنىڭ باشقا ئەمەلنىڭكى ئۆزىنى، مانا ئۇ، نېمە دېدى؟ ئۇ چاغ جىھاد، ھەج قىلىشنىڭ ئۆزىنى بۇ ئەمەل دېدى. ئەمەل دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇقىرىدىكى ئاشۇ قۇرئاننىڭكى ئۆزىنىڭكى مانا ئوقۇدى، تىلاۋەت قىلدى دېگەن گەپنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئەمەل. ئەمەل بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ بۇ ئىنسانلار تەرىپىدىن بولغان ۋاقتىدا بۇ ئۆينى ئۆزى چىققان بولىدۇ. ئەمما بۇنىڭكى، كالام ئەزەلىي بولۇش تەرىپىدىن ئاللانىڭ سۆزىچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن پەقەتلا سىلىنىڭكى ما دۇنيادا ياشاپ، يەنى سىل ئۈممەتلەر، يەنى ئۈممىتى مۇھەممەدىينىڭكى ما دۇنيادا، يەنى بەقاسى، يەنى ئۈممىتى مۇھەممەد بولۇپ، مۇشۇ دۇنيادا ياشاش، پۈتۈن ئۈممەتنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاش نېمىسى، بەقاسى نېمە ئوخشايدۇ دېسە، ئاندا بىر كىشىگىكى ئۆتۈپ كەتتى، ئۇ كىشى مېنىڭ ئۈممەتلەردىن. مەن بۇرۇن سىلدىن ئۆتۈپ كەتكەن بىر ئۈممەت بار. ئۈممەتكە نىسبەتەن سىلىنىڭكى، ئەمدى ئۇلار ئۆتۈپ كېتىپ بىر دەۋرنى ئۆتكەزدى. سىلىنىڭكى ئەمدى شۇلارغا نىسبەتەن ھازىر سىلىنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ما دۇنيادا ياشاش، مانا نېمەڭلار، باقايىڭلار قانداقكى ئەسىر نامىزىنىڭكى ئوتتۇرىسىدا كۈن ئولتۇرغۇچىدەك. ئەسىر نامىزى بىلەن كۈن ئولتۇرغۇچى بولغان ئارىلىقتىكى ۋاقىتقىچىلىك قېلىپ قالدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر كۈن چىققاندىن كېيىن، تاڭ ئاتقاندىن كېيىن كۈن ئولتۇرغۇچى بولغان ئارىلىقتا كۈندۈز. كۈندۈزنىڭ ئۆزىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپنى دېگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، كۈندۈزنىڭ ئۆزى ئۈچ پارچە قىلساق، ئۈچ پارچە قىلساق، مانا ئۇ نېمە قىلدى؟ ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ پارچە قىلدى. بىرسى كۈن چىققاندىن تارتىپ چۈش بولغۇچىلىك، چۈشتىن كېيىن ئەسىرگىچىلىك، ئەسىردىن كېيىن نامازشامگىچىلىك. بۇ ئۈچ بولدى. بۇ ئۈچنىڭكى ئىچىدىكى، بۇ كۈندۈزنىڭ ئىچىدىكى بۇ ئۈچ ۋاق، مانا ئەڭ جىق ۋاق قالغان، مانا يەھۇدىيلار بىلەن ناسارالارغا بەرگەن ۋاقىتلار ئۆتۈپ كېتىپتۇ. يەنى ئۆتۈپ كېتىپ دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ يەنى نېمە دېگەن؟ قىيامەتنىڭكى، مانا ئاشۇ قىيامەت دۇنيادىكى ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشنىڭكى مۇشۇ دەۋرىدىن تارتىپ، مانا ئاشۇ قىيامەتكە بولغان ئارىلىقنى مۇشۇنىڭ ئوخشاتسا، يەنى ئىلگەركى ئۆتۈپ كەتكەن ئاشۇ ئۈممەتلەرنىڭكى نېمىسى ئۇ، ئىشى ناھايىتى جىق ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى بۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئۈممەت بولغان ئۈممەتلەرنىڭكى ھاياتى ناھايىتى ئاز قېلىپ قالدى، قىيامەت بولۇشقا، تۈگەيدىغانغا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە شۇ قىيامەتنىڭكى، مانا ئاشۇ نامازگە بىلەن كۈن ئولتۇرغۇچقا ئارىلىق، يەنى 2 سائەت يا 3 سائەت. ئۇنىڭدىن كېيىن بىز ئەمدى يەھۇدىيلار، ناسارالار دېسەك، مانا ئەتىگەن كۈن چىققاندىن تارتىپ يا تاڭ ئاتقاندىن تارتىپ پېشىن بولغۇچە دېسەك، 5-6 سائەت. ئۇنىڭدىن كېيىن، پېشىن بىلەن ئەسىرنىڭ ئارىلىقىنى 2-3 سائەت دېسەك، يەنى 10 سائەتتەك، يەنى 6-7 سائەتتەك ئەتراپىدا ھەممىسى تۈگىدى. ئەمما 3 سائەتتەك ۋاقىت قېلىپ قالدى، ما قىيامەت بولۇشقا دېگەن گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە 1400 يىلنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دەپتۇ. يەنى دېمەك، بىزنىڭكى ما دەۋرىمىزنىڭ ئۈچۈن بەك ئاز قالدى دېگەن گەپ. ئاز قېلىپ قالدى دېگەن گەپ بولدى. بۇ يەردە بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى بۇ يەردە خەۋەر بېرىش ئەمەس، ئۇ خەۋەر بېرىش بىلەن بىرلىكتە ئۇنى دىققەت قىلىڭلار، جىق ئەمەل قىلىڭلار، بۇنى سەگەك بولۇڭلار، ھوشيارچۇ بولۇڭلار. بەك نېمە ئۇ؟ مانا رەسمىي ئەمەلنى جىق قىلىپ، ھارام ئىشتىن يېنىپ، مۇشتاقچۇ قىلىۋېلىڭلار دېگەن نېمە ئۇ گەپ چىقىدۇ. ئەمدى قانداق دېسە، مانا مۇنداق. بېرىلدى ئەھلى تەۋراتقا تەۋراتنى، شۇنىڭ بىلەن ئۇلارچۇ شۇ ئەھلى تەۋراتقا ئەمەل قىلدى، ھەتتاكى كۈندۈزنىڭ يېرىمىغىچىلىك. چۈشكىچىلىكچۇ شۇ ئەمەل قىلدى. ئۇندىن كېيىن ئۇلار شۇ تەۋراتقا ئەمەل قىلىشتىن ئاجىز كەلدى. ئاجىز قانداق قىلدى ئۇنى؟ ئۆزگەرتىۋەتتى. ئەمەل قىلغىلى ئۇنىمىدى. ئۇنى ئۆزگەرتىۋەتتى، تېگىشتۈرۈۋەتتى، ئەمەل قىلغىلى ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا، مانا ئاللا تائالا شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇلارغا قىلغان ئەمىلىڭىزگە بىر قىرات، بىر قىراتتىن بەردى. يەنى قانچىلىك ئەمەل قىلسىڭىز، شۇنچىلىك مەن ئۇنىڭغا بېرىمەن، ساۋاب بېرىمەن دەپ شۇنچىلىك شۇ ساۋاب بەردى. ئۇنىڭدىن كېيىن، ئەمدى ئاجىز كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئەمدى بېرىلدى ئەھلى ئىنجىلغا، يەنى خىرىستىيانلارغا ئىنجىلنىچۇ بېرىلدى. ئىنجىلنى بەرگەندىن كېيىن ئۇلار شۇ ئىنجىلغا، مانا ئەسىرگە، ئەسىر نامىزىچۇ بولغان قەدەر، ئەسىر نامىزىنى مانا ئوقۇلغان قەدەر ئاندىن كېيىن نېمە قىلىپ بېرىلدى. يەنى ئۇلارنىڭكى شۇ ھېلىقى پېشىندىن ئەسىر نامىزىغا ۋاقتىگىچىلىك ۋاقىت شۇ بولدى. مانا شۇنداق بۇ ئۆتتى. ئۆتكەندىن كېيىن ئاندىن كېيىن بۇلار نېمە كەلدى؟ ئۇنىڭغا ئاجىز شۇ كەلدى. ئاجىز كەلدى. ئەمدى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى، مەسىلەن، بىز ھازىر 2000 يىل دېسەك، ئەمدى بۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشى دەيمىزغۇ، مىلادىي دېگەن. ئەمدى بۇ ئىسا ئەلەيھىسسالام بىلەن بۇ مۇسا ئەلەيھىسسالام ئارىلىقى 1700، 1800 يىلدەك ئەتراپىدا. مۇشۇ ئەتراپتا بولۇقلۇق. شۇ ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر مۇسا ئەلەيھىسسالامدىن كېيىن ئەنە جىق پەيغەمبەر كەلدى. ئۇنىڭدىن كېيىن داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالام، ئەييۇب ئەلەيھىسسالام دېگەندەك ئاساسىي پەيغەمبەرلەر، مانا زەكەرىيا ئەلەيھىسسالام، مەريەم ئەلەيھىسسالام دېگەندەك، ئانا شۇ پەيغەمبەرلەر، يەھيا ئەلەيھىسسالام، مانا مۇشۇ پەيغەمبەرلەر. ئۇنىڭدىن كېيىن نېمىنى، مۇشۇ سۇلايمان ئەلەيھىسسالام بىلەن شۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئۆزى كەلگەندە دېسەك، مانا مۇشۇنى ھېسابلىغان ۋاقتىمىزدا، مەسىلەن، 100 يىل، 200 يىل دېگەن ۋاقتىمىزدا، 1000 يىل، 1800 يىل ئەتراپىچە بولىدۇ. مۇشۇنداق بوپتۇ. ئەمدى مۇسا ئەلەيھىسسالام بىلەن، مانا مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئاشۇنداق بوپتۇ. بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئىسا ئەلەيھىسسالام كېپتۇ. ئىسا ئەلەيھىسسالام كېپتۇ. ئىسا ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى 500 يىلدەك ئەتراپىدا. 500 نەچچە يىل. ئۇنداق بولغاندىن كېيىن، 500 بولغاندىن كېيىن، يەنى بىر ھېسابتا بىزنىڭكى ما تۇغان نېمىمىز ئانىڭغا قارىغان ۋاقتىدا جىق ئېشىپ كېتىپتۇ. يەنى ئاز، بەك ئاز كەپتۇ دېگەن گەپ. مۇشۇنداقچۇ بولدى دېگەن گەپ. يا بولمايدۇ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يا ئەينەن مۇشۇنداق دېيىشىنىڭ ئۆزى بىر تەمسىل. يەنى ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى مانا زامانى تۈگەپ، قىيامەتكە سېلىشتۇرغان ۋاقىتتا يېقىن قېلىشنىڭ ئۆزى، مانا سىلىگە قارىغان ۋاقتىدا بەك يېقىنچۇ قالدى. ئاخىرقى نېمە؟ ئاخىرقى، يەنى كۈن ئولتۇردى بۇنىڭدىن كېيىن دېگەن گەپ. بۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭكى مانا يەر شارىدىكى ئىنسانلارغا بىر پەيغەمبەرنى ئەۋەتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ كالامىنى ئۇ يەرگە ۋەھىي قىلىش ئارقىلىق چۈشۈرۈپ، قايتىدىن بىر يورۇقلۇق، يەنى كۈندۈزدەك بىر يورۇقلۇق بىر نەرسە ئەكەلگەن نەرسە توختىدى. نېمە قىلدى ئۇنىڭغا؟ توختىدى ئەمدى. بۇندىن كېيىن پەيغەمبەر ئەۋەتمەيدۇ، ۋەھىي چۈشۈرمەيدۇ دېگەن گەپ ئەمدى. بۇ دا بولىدۇ. ئاندىن كېيىن سىلىگە، ئاندىن كېيىن ئۇلارغا شۇنىڭ بىلەن خىرىستىيانلارغا يەنى قانچە ئەمەل قىلسا بىردىن، بىردىن، يەنى بىر ئەمەل قىلسا بىردىن ساۋابچۇ بېرىلدى. ئاندىن كېيىن كەلتۈرۈلسە قۇرئاننى كەلتۈرۈڭلار. كەلتۈرگەندىن كېيىن شۇڭلار قۇرئانغا كۈن ئولتۇرغۇچە نېمە قىلدىڭلار؟ ئەمەلچۇ قىلدىڭلار. شۇنداق ئەمەل قىلسەن دەيدۇ. شۇنداق ئەمەل قىلدىڭلار. شۇڭا بېرىلدى سىلىگە ئىككى قىرات، ئىككى قىرات. يەنى ھەر بىر ئەمەل قىلسىڭىز قۇرئاننىڭكى ئەمىلى بويىچە دېگەن پەرمان بويىچە بىر ئەمەل قىلسىڭىز ئىككى، ئىككىلەپ، ئىككىلەپ، ئىككىلەپ مۇشۇنداق نېمە بېرىدىغان گەپ. يەنى جىق زىيادە قىلىپ مۇشۇنداق ساۋابچۇ بېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن خىرىستىيان ۋە يەھۇدىيلارنىڭكى ئەمىلى، مانا ئاشۇ يىل جەھەتتە ئاشۇنداق جىق بولسىمۇ، ئۇلارنىڭكى بېرىدىغان مۇكاپاتنىڭ ئۆزى بىرسى بىر بولغاندىكىن، ما بىزگە ئۇنىڭكى ناھايىتى ئاز بولسىمۇ، ئۇ چاغدا بىزگە بېرىدىغان ئاللا تائالانىڭ مۇكاپاتى نېمە ئىكەن؟ ئۇ مۇكاپات، يەنى ئۇ ساۋابى جىق ئىكەن. ھەر بىر ئەمەل قىلساق ئىككى ئەڭ ئاز. ئۇنىڭدىن باشقا 10، 10، ھەر بىر ئىش قىلسا 10، نېمە دەيدۇ ئۇ قۇرئاندا مانا، 10 ھەسسىچۇ بېرىمەن دېگەن نېمە ئايەت بار. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، يەنى 707 مىليون نىھايەتسىز ئاشتاقچۇ بېرىدىغان گەپ. مۇشۇنداقچۇ بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئەھلى كىتاب شۇنداق دەيدۇ ئەمدى، مىسال. هؤلاء أقل منا عملا وأكثر أجرا. شۇڭا ئەھلى كىتاب شۇنداق دەيدۇ. يەنى خىرىستىيان بىلەن يەھۇدىيلار. مانا بۇلار ئەمدى ئۇ دۇنيا بولغان ۋاقىتتا. بۇلار بىزدىن ئەمەل جەھەتتە ناھايىتى ئاز. ۋە ئەجىر جەھەتتە بەك جىقكەنغۇ. يەنى بىز يەھۇدىيلار بىزنىڭ قىلغان ئەمىلىمىز ئاشۇ كۈن چىققان تارتىپ كۈن چۈشۈش بولغاندىن كېيىن بۇ يەر جىق ئەمەل قىلدۇق دېگەن گەپ. ئەمىلىمىز جىق دېگەن گەپ بولىدۇ. خىرىستىيانلارمۇ شۇ چۈش بولغان تارتىپ ناماز كەلگۈچە جىق ۋاقىت بولغان جىق ئەمەل قىلدى دېگەن گەپ. مالنىڭكى ئەمىلى نېمە؟ نامازگا بولغاندا تارتىپ كۈن ئولتۇرغۇچىگە ۋاقىت ئاز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئەمىلى نېمە؟ ئاز. ئۇنىڭكى ئەمىلى ئاز بولغاندىكىن بۇنىڭ ئەمەلچۇ ئاز بولۇش، ساۋابمۇ ئاز بولۇشى كېرەك. لېكىن بۇلارنىڭكى ئەمىلى نېمە؟ ناھايىتى جىقكەن ئەمەسمۇ؟ دەپ دۇنيادا شۇنداق دەيدىغان گەپ. دېگەندىكىن شۇڭا دەيدۇ ئاللا تائالا، ھەل زەلەمتۇم مىن ھەققىكۇم شەيئەن. مەن سىلىدىن، سىلىنىڭكى ھەققىڭلىدىن بىر شەيگە مەن زۇلۇمچۇ قىلدىممۇ؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇلار دەيدىكى، ياق، زۇلۇم قىلمىدىڭ. يەنى بىرگە بىر بولغاندىكىن ئۇنىڭغا قارىتا مەن بىرگە بىر ساۋاب بەرگەندىكىن بۇ نېمە ئۇ توغرا. بۇ ئادالەت دېگەن تېما شۇ. ئەمدى ئۇنىڭدىن ئېشىپ ئەمدى ئۇ بىرنى قىلسا ئۇنى بىر قانچە بېرىش ئاللانىڭ پەزلى رەھمى. دېگەندىكى دەيدىلەر، ياق، ئۇنداق قىلمىدىڭ دېگەن دەيدۇ ئاللا تائالا. فەھۇۋە فەزلى ئۇتىھۇ مەن ئەشا. مانا شۇ ئىش، قا ئىش، بىر ئەمەل قىلسا 2، 10، 100، مۇشۇنداق ساۋاب بېرىشنىڭ ئۆزى، يەنى 100 قاتا قىلدى دەپ ساۋاب بېرىشنىڭ ئۆزى، بۇ مېنىڭ فەزلىم. نېمە ئۇ پەزلىم؟ مېنىڭ بۇ پەزلىم ئۆزى مەن خالىغان كىشىگە مۇشۇنداقچۇ بېرىمەن. مېنىڭ نېمە ئۇ؟ ئىرادەمدىكى ئىش. دەپ مېنى ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى كەلتۈرۈشتە مانا ئەمەلۇ بىھى. يەنى تەۋراتقا، ئىنجىلغا نېمە قىلدى بۇلار؟ يەھۇدىيلار تەۋراتقا ئەمەل قىلدى. ئىنجىللار، ئەھلى ئىنجىللار نېمە قىلدى؟ قۇرئان، نېمە؟ ئىنجىلغا ئەمەل قىلدى. يەھۇدىيلار تەۋراتقا ئەمەل قىلدى. قۇرئانغا سىلەرچۇ ئەمەل قىلدىڭلار. دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ يەردە گەپچۇ بولغىنىچە بىلدۈرۈشچۇ بۇ ھەدىسنىچۇ كەلتۈرگەن گەپ. بۇ ۋەسەممەن نەبىييۇ سالاتە، ۋەسەممەن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سالاتە ئەمەلەن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر، بابىدۇر. يەنى بۇ باب پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نامازنى ئەمەل دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. ناماز نېمە دېدى؟ ئەمەل دېدى. ئەمەل دېگەندىن كېيىن ناماز نېمە چىقىدۇ؟ ئەمەلنىڭ ئىچىگە چىقىپ كىرىدۇ. ۋە دېدى، لا سالاتا لىمەن لەم يەقرا بىفاتىھەل كىتاب دېدى. يوق ناماز ئانداق بىر كىشىگە ئوقۇمىدى ئۇ كىشى پاتىھەتۇل كىتابنى. يەنى پاتىھەتۇل كىتاب قاۋۇ، سۈرە پاتىھە. پاتىھەنى ئۆزى بىر ئادەم نامازنىڭ ئىچىدە ئوقۇمىغان بولسا، ناماز ئوقۇمىغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، ئۇ چاغدا قۇرئاننىڭ ئىچىدىكى سۈرە پاتىھە نېمە ئىكەن؟ ئۇ كاتتا بىر نېمە ئىكەن؟ سۈرە ئىكەن. نېمە؟ مۇھىم بىر سۈرە ئىكەن. چۈنكى بۇ نامازنىڭكى مەقبۇل بولۇشى شۇ نامازنىڭ ئىچىدە سۈرە پاتىھەنى ئوقۇش ئىكەن. مانا ئىمام بۇخارىينىڭ نېمىسى ئۇ؟ كۆز قارىشى. ۋە شۇنىڭدەك ئىمام بۇخارىيدىن باشقا بولغان بىر قانچە ئالىملارنىڭ كۆز قارىشى شۇ. بۇ نامازنىڭ ئىچىدە سۈرە پاتىھەنى ئوقۇش پەرز دەيدۇ. ئۇنى ئوقۇمىسا ھېچقانداق نامازچۇ بولمايدۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىچۇ، نېمە دەيمىز ئۇنى؟ بىز پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى پەرز ئەمەس، ۋاجىپ دەيمىز. نېمە دەيمىز؟ ۋاجىپ دەيمىز. ئۇنى پەرز دېيىشىمىز، ئەنە بۇ كىتاب سالاتتا تۈگەپ كەتتى. نامازنىڭ ئىچىدە مۇتلەقا بىر قۇرئانى كەرىمنى ئاسان بولغان، يەنى قۇرئانى كەرىمنى ئەڭ تۆۋەن ئۇزۇن بىر ئايەت ياكى بولمايدۇ ئۈچ ئايەت ياكى بىر سۈرە ئوقۇشنىڭ ئۆزى قانداق سۈرە پاتىھە بىر نەرسە بولامدۇ؟ ئۇنى ئوقۇغان بولسا، ئۇ چاغدا قۇرئانى كەرىمدىكى فەقرەئۇ ما تەيەسسەرە مىنەل قۇرئان دېگەن ئايەتنىڭ ئۆزى ھەممە ئۆلىمالىرىمىز بۇ يەر ناماز ھەققىدە چۈشكەن ئايەت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ يەردىكى پەرز ئۇ يەردىن چىقاردۇق. پەرزنىڭ ئۆزى، نامازنىڭ ئىچىدىكى پەرزنىڭ ئۆزى نېمە ئۇ؟ شۇڭا قىرائەت قىلىش دەيمىز. سۈرە پاتىھە ئوقۇش دېمەيمىز. ئۇنداق ئۇ يەردە چىقتى. ئەمما بۇ ھېس بىز نېمە ئۇنىڭغا تاشلاپ قويماي، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر مۇشۇنداق دېگەندىكى بۇنىڭ مۇجەب، يەنى ئىجاب، يەنى ۋاجىپلىق ئەمەلنى بۇ ھەدىس بىلەن نېمە قىلىمىز؟ ئەمەلچۇ قىلىمىز. يەنى بىر ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىدا سۈرە پاتىھەنى ئوقۇماي ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى نېمە ئۇ؟ دۇرۇس. ئوقۇپ كەپتۇ. مەسىلەن، يادى يوق. ئەلھەمدۇ ئوقۇمايلا، ناماز قالغان ئوقۇپلا، ئاندىن ناماز چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەن بولسا، بىردەم بولۇپ كەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم نامىزى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ نامازنى سالام بەرگۈچىلىك ئارىلىقنىڭكى ئۆزىدە ئۇ سۈرە پاتىھەنى ئوقۇغاننى ئۇ يادىدىن كېچىپ، مەن ئوقۇيالماپتىكەنمەن دېسە، دەرھال ئۇ ئادەم سەجدە سەھۋى قىلىپ، نامازنى ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ پۈتۈنلەيدۇ. چۈنكى ۋاجىپنىڭ ئۆزى دەل جايىدا قىلالمىغاندىن كېيىن ناماز كەمتۈك بولدى. كەمتۈك بولغاندىن كېيىن ئا كەمتۈكنىڭ ئۆزىنى سەجدە سەھۋىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى پۈتۈنلەيدۇ. پۈتۈنلىگەندىن كېيىن شۇ بۇ نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قارايمىز. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئەييۇل ئەئمالى ئەفزەلۇ؟ ئەمەللەرنىڭكى قايسى ئەڭ ئەپزەل؟ دەپ بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ مۇشۇنداقچۇ سوراپتۇ. سورىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەسسالاتۇ لىۋەقتىھا. ناماز ئوقۇشتۇر شۇ نامازنىڭ ۋاقتىدا. مانا ناماز دېگەن نېمە؟ بەش. بەش ناماز بولىدۇ. بەش نامازنىڭكى مۇئەييەن بەش ۋاقىتىچۇ بولىدۇ. شۇ ھەر بىر نامازنى ئۆزىنىڭكى ۋاقتىدا ئوقۇساق، ئاندىن كېيىن ناماز نېمە بولىدۇ؟ مەقبۇلچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئەڭ كاتتا ئەمەلنىڭكى بىرىنچىسى نېمە ئىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە دېگەندەك، مانا قايسى ئەمەل بەك ئەپزەل دېسە، نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش دەپتۇ. بۇ ئەڭ كاتتا ئەمەلكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسىدە، ئەڭ ياخشى ئەمەل نېمە دېسە، ئاللاغا ئىمان كەلتۈرۈش، رەسۇلغا ئىمان كەلتۈرۈش، جىھاد قىلىش، نېمە قىلىش دېدى. ئۇنىڭدىن كېيىن ئاللاغا شېرىك كەلتۈرمەسلىك، ئاتا-ئانىغا خۇشلۇق قىلىش دېدى. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنداق جاۋابنىڭ ئۆزى ھەممىسىگە ئاساسەن، ۋە قايسى ئەمەل ئەپزەل، كاتتا بولىدۇ دەپ سورىغان بولسىمۇ، لېكىن سورىغۇچىغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ جاۋاب بەرگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇنداق جاۋاب بەرگەن گەپ. ما ئادەمنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ ئادەم قالغان ئىشنى ئوبدان قىلسىمۇ، لېكىن ناماز ئۆز جايىدا نېمە قىلمايدىغان گەپ، ئوقۇمايدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئوقۇماي، سۇس قاراپ ياكى ئۆتكۈزۈپ باشتاقچۇ قىلىپ قويغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمگە مۇھىم بولغان ئىش نېمە؟ نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش. نېمە قىلىش؟ نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش. شۇنىڭدەك، ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانا خۇشلۇق، ياخشىلىق قىلىش دېدى. بۇ ئادەم قارىغان چاغدا ئاتا-ئانىسى بار، ئۇنى ئانچە بەك ئۇچۇ ئوبدان قارىمايدىغان گەپ. بۇنى قارىتا بۇ گەپنى شۇ دېگەن گەپ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ھېلىسىنى ئۆزى مۇشۇنداق چۈشىنىمىز. ئايەتتە ئەييۇل ئەمەل قائىدىسى نېمە دېدى؟ ئاللاغا ئىمان كەلتۈرۈش دېدى. مانا يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە ئاللاغا نېمە قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەل قىلىش دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئاللاغا، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە قىلىش؟ ئىمانچۇ كەلتۈرۈش دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەييۇل ئەمالى. قېنى بۇ ئايەت، قېنى ھەدىس. مانا ئەپزەل ئەمال. سورالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئەييۇل ئەمال ئەپزەل دېدى. دېگەن ۋاقتىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىمان ئېيتىش، ئاندىن كېيىن جىھاد قىلىش، ئاندىن كېيىن ھەج مەبرۇر دېدى. مانىڭدا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئەڭ ئەپزەل ئەمەل ناماز ئۆز ۋاقتىدا ئوقۇش، ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانىغا خوش ياخشىلىق قىلىش، ئاندىن كېيىن ئاللانىڭ يولىدا جىھاد قىلىش دېدى. ئەمما جىھاد بار، مانىدا بار، ئانىدا بار. يەنە باشقا ھەدىستە يەنە قايسى ئەمەلسى باشقا جاۋاب بەرگەنلىك نېمىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئەپزەلنىڭ قانداق ئىشنىڭكى ئۆزى بەك ئەپزەل دەپ قالغان سوئالنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەرگەن جاۋاب ھەر خىل، ھەر خىل بولدى. ھەر خىل بولۇشى بۇ يەردە سوراۋاتقان ئادەمنىڭكى مۇقتەزايى ھال شۇنى شۇ تەلەپ قىلدى. تەلەپ قىلغاندىن كېيىن شۇنداق نېمە بىلەردى، ئۇنىڭغا جاۋاب بەردى دەيمىز. ئىككىنچىسى، ئاتا-ئانىغا نېمە قىلىش؟ ياخشىلىق قىلىش. بىررۇل ۋالىدەين. يەنى ياخشىلىق قىلىش دېگەن، ئۇ نېمە دېگەن گەپ؟ ئاتا-ئانىنىڭكى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نارازى قۇللۇق قىلماي، نېمە دېسە ماقۇل دەپ ئۇنىڭكى خوش بولىدىغان، رازى بولىدىغان ئىشنىچۇ قىلىش دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ بىررۇل ۋالىدەين بولىدۇ. ئاندىن كېيىن ئاللانىڭ يولىدا جىھاد قىلىش. ئاللانىڭ يولىدا قىلىش، جىھاد قىلىش دېدى. مانا ئەڭ ياخشىسى، مانا ناماز ئۆز ۋاقتىدا ئوقۇش، ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۈچىنچى دەرىجىدە ئەڭ ياخشى بولىدىغان ئىشنىڭ ئۆزى، مانا ئاللا يولىدا جىھاد قىلىش دېدى. بۇنىڭكى ھەر بىرسىنىڭ نېمىسى بار؟ بىر سەۋەبى بار ئەمدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم جىھادقا چىققىلى ئۇنىمايدىغان، يەنى بۇ ئادەمنىڭ ئەھۋالى شۇنداق قىلىدۇ. قاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداقچۇ جاۋابچۇ بەرگەن گەپ. يەنى ئۇ ئادەمگە نىسبەتەن قالغان ئىشنىڭ ھەممىنى ئوبدان قىلىۋاتسا، قاندىكىن ئاپىرىپ يەنە شۇندىن شۇنىڭ نېمىسى يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۈممەتنىڭ ئۆزىگە بىلمىگەن نەرسە تەلىم بېرىپ، توغرىسى شۇ ئۆگىتىش. بۇ پەقەت بۇ ئەمەلنىڭ ئۆزى بىر خىل ئەمەس، ھەر خىل بولىدۇ. ئۇنداق بولغاندا بەزى ئادەم بەزىنى قىلىدۇ، بەزى ئادەم بەزى قارىمايدۇ، سەل قاراپ قالىدۇ. ئۇنى قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا ئەھۋالنى بىلگەندىن كېيىن، ئۇ سورىغاپ كەلگەن ئادەمنىڭ شۇنىڭ قايسى بەك مۇھىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ بەرگەن. شۇنىڭ جاۋاب بەرگەن. ئەمدى يۇقىرىقى ئىشنىڭكى ئۆزىدە، مانا يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە، مانا بىر ئادەمنىڭ ئۆزى، ئەڭ ئەپزەل ئەمەلنىڭ ئۆزىدە ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىگە ئىمان كەلتۈرۈش دېدى. دېگەندىكى بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمان سەل چاتىقى باردەك، بىر نېمە بار ياكى مانا ھازىرقى دەۋرىمىزدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئىنكار قىلىدىغان مۇشۇنداق بىر نېمە بار. ئۇنى ئۇنىمايدىغان. ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە بار؟ ئاندىن جىھادنى سەل يەنە قىلمايدىغان ئادەم بار. ئۇنىڭدىن كېيىن ھەجگە تازا نېمە قىلمايدىغان ئادەم بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بۇ گەپنى شۇ دېگەنگە شۇ گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە نامازنى ئەمەل دەيمىز دەپ كىتابى تەۋھىدقا مۇنۇ چاغدا كىرگۈزۈپتۇ. كىرگۈزگەن ۋاقتىمىزدا، يەنى نامازنىڭ ئۆزىنى ئەمەل دەيمىز، ئەمەلنىڭ ئۆزى ناماز بولىدۇ، ئەمەلنىڭ ئۆزى ئىمان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئىمان بولغاندىن كېيىن نامازنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىماننىڭ ئىچىدە بولىدۇ. ئىماننىڭ ئىچىدە بولغاندىن كېيىن رەسمىي مانا نىجاتلىق بېرىدىغان، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا نىجاتلىق بېرىدىغان، ئاللانىڭ ئالدىدا ئۆتىدىغان، ئاللانىڭ ئالدىدا رەسمىي ئۇ ياخشى مۆمىن دەپ باھالىنىپ، مانا ئۇنى تەستىقلىغان كىشىنىڭكى ئۆزى مانا مۇشتاقچۇ بولۇشچۇ كېرەك. مۇشۇنداق ئىمان شۇ. يەنە بىر ئىمان بار، ئىماننىڭ ئۆزى ما دۇنيانىڭ ئۆزىدە ئۆتىدىغان، ئەمما ئاخىرەتتە ئۆتمەيدۇ. قاۋۇ؟ مەسىلەن، ما دۇنيانىڭ ئۆزىدە مەن مۆمىن دەپ ئاغزى دەپ قويسا، شۇنىڭ بىلەن ئۆتىدۇ. يەنى ھەممىمىز مۇسۇلمان دەيمىز. لېكىن ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتىمىزدا ئۇ ئىماننىڭكى بولغان مۇقتەزاسى بولغان ئۇ نەرسە قىلمىغاندىن كېيىن، ئۇ چاغدا ئاللاغا نېمە دەيمىز؟ ئۇنى مۇپەۋۋەز دەيمىز. مانا مۇشۇ تەرەپتە شۇ بار ئەمدى. شۇڭا مۇشۇ تەرەپنى شۇ دەيدىغان گەپ. شۇڭا بەزى ئالىملارنىڭكى نېمىسى، ئىمام بۇخارىي ما بابتا قويۇشنىڭ ئۆزىدە بۇ يەردە ئانچە مۇناسىۋىتى يوق دەپ مۇنداق قارايدىكەن. بابۇ قەۋلىللاھى تائالا، ئىننەل ئىنسانە خۇلىقە ھەلۇئەن، ئىزا مەسسەھۇ شەررۇ جەزۇئەن، ۋە ئىزا مەسسەھۇل خەيرۇ مەنۇئەن. مانا بۇ ئاللا تائالانىڭكى ئىننەل ئىنسانە خۇلىقە ھەلۇئەن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە نېمە دەيدۇ؟ جەزمەن ئىنسان يارىتىلدى، ئۇ ئىنسان ھەلۇ قىلىپ، ئاچكۆز قىلىپ. ئەسلى ھەلە يەنە ئۇ دېگەن گەپ، شۇ ئەسكى ئىش قىلىمەن دەپ، ئاي، بىكار تۇرماي تىپىرلىپ، ئاشتاق ھەرىكەت قىلىپ، ھوي دەپ قىلالمىدىم دەپ، مەن مۇشتاق قىلىپ تۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دەيدۇ ئەرەبچىدە ھەلۇ. يەنى جەزا دېگەن مەنىسى نېمە؟ ئوخشاش تۆۋەندىكى گەپ. ئۇنداق بولغاندىكىن ھەلۇ ياراتتى دېگەن گەپ، ئاي، بىر ئىش قىلىپ بولسا، يىراق-يىراق بولسا، شۇ ھارام ئىشنى قىلىمەن دەپ، مۇشۇنداق قىلىپ، ئاچكۆزلۈك قىلىپ، مۇشۇنداقچۇ قىلدى دېدى. ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە ئاچكۆزلۈكچۇ بار، يەنى تويماسلىق پىسخىلىق. مانا بۇ تۆۋەندە دەيدۇ. قاچاندىكىن ئىنسانغا مانا شەر چۈشسە نېمە قىلىدۇ؟ ئىزا مەسسەھۇ شەررۇ جەزۇئەن. قاچانكى ئىنساننىڭكى ئۆزىگە بىر يامانلىق سىلاپ قالسا ئىنساننى، جەزۇ بولغان ھالەتتە مۇشتاقچۇ بولىدۇ. ئىزا مەسسەھۇ شەررۇ جەزۇئەن. قاچانكى ئىنساننىڭكى ئۆزىگە بىر شەر ئاشۇنداق چۈشۈپ قالسا، جەزۇ نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم جەزۇ قىلىدۇ. يەنى جەزا-پەزا قىلىدۇ. ۋاي، نېمانداق بولۇپ كەتكەن، مېنىڭ ئەھۋالىم مۇشۇنداق بولۇپ كەتكەنمۇ داۋاملىق. مەن ياخشى ئادەم تۇرسام، ئوبدان ئادەم تۇرسام، مېنى بۇنىڭغا قالسا مۇشۇنداق تۇرغان بولسا، بۇ قانداق قىلىمەن؟ دەپ مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن قاچانكى ئۇ ئادەمگە ئەمدى ياخشىلىق كەلسە، ئۇنى قىلىدۇ، ئۇ ئادەم مەنۇنى قىلىدۇ. يەنى مەنۇنى چۈشىدۇ دېگەن گەپ. توسىدۇ. يەنى ياخشىلىق ئىش قىلىپ قالسا، ھەممىسى نېمە؟ مەن پۇلنى ئۆزۈم تاپتىم. مەن ئىككىنچى بىر ئادەمگە بەرمەيمەن، دەپ ئاچكۆزلۈك قىلىپ، پىسخىلىق قىلىپ، ئۇ مالنىڭ ئۆزىنى ئۇ ئادەمگە نېمە قىلمايدۇ، ياخشى-ياخشى ئىشلەتمەيدۇ. بۇ ھەلۇئە دېگەن مەنىسى شۇ، مۇشۇ. ئىنساننى مۇشتاق قىلىپ ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى ياراتقان ئاللا ئىنە ئىنسان ئەسلى پسىخولوگىيە ئۆزىچۇ، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت دەيدۇ. ھەلۇئەن دېگەن زەجۇر دېگەن گەپ. مانا يەردە ئىمام بۇخارىي تەپسىر قىپتۇ. ھەلۇئەن دېگەن نېمە؟ ئۇرۇشقاق. قانداق قىلىپ داۋاملىق ئۇرۇشۇپ تۇرىدىغان دەيدۇ. ۋارقىراپ، جارقىراپ ئاۋازى چىقىرىپ، مۇشۇ ئۇرۇشىدىغان ئادەمنى دەيدۇ، ئەرەبچە زەجىر دەيدۇ. قوپاللىق قىلىپ. بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىينىڭ ما بابنى كەلتۈرۈشىنىڭ ئۆزى، بۇ يەردە ھەلۇنىڭكى مەنىسىدىكى جەزۇ ۋە زەجىر دېگەندەك، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يۇقىرىقى مەنئۇەن دېگەن گەپنىڭ ئۆزى بىلەن نېمە ئوخشاش. يەنى ئىنسان ئەسلى تەبىئىتى ئۇرۇشقاق دەيدۇ. يەنى ئۇرۇشقاقچۇ بولىدۇ. ھەم ئاچكۆز، مانا مۇشۇنداقچۇ يارىتىلدى دېگەندىكىن، بۇنىڭكى مەنىسى ھەممىسى شۇ بىر بولغان بولىدۇ، دەپ ئۇنىچۇ ئاساسچۇ قىلماقچى ئەمدى. دېدى ئەمر ئىبن تەغلىب، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر مالچۇ كەلدى. ئولجا مال كېپتۇ، يا خەزىنە، ياكى قارىغان چاغدا بىر ئولجا ئېلىنغان مالكەن ئۇرۇشتىن. شۇ مال كەلدى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قومغا بەردى، يەنە بەزى قومغا شۇ بەرمىدى دەيدۇ. بەرمىگەندىكىن ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتتى شۇكى، جەزمەن ئۇلار ئەتەبۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەنقىدلەپتۇ. ۋوي، بۇلىغا بېرىپ تېخى، نېمە ئۈچۈن بۇلىغا بېرىپتۇ، بىزگە نېمە ئۈچۈن بەرمەيدۇ؟ بىز دېگەن ئانداق قىلساق، مانداق تۇرساق، بىزنىڭ ھەققىمىز تۇرسا، بۇ توغرا بولغانمۇ، قانداق گەپ؟ يەنى تەنقىد ئەتەبۇ دېگەن گەپ. يەنى ئاشۇنداق تەنقىدلىگەن ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىپتۇ. ئۇلىغا بېرىپ نېمە ئۈچۈن بىزگە بەرمەيدىكەن دېگەن گەپ. يەتكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ ئەمدى. دەپ شۇنداق دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن بېرىمەن بەزى بىر كىشىگە ۋە يەنە بىر كىشىنى شۇ تەرك ئېتىمەن. بەزى بىر ئادەمگە بېرىپ، يەنە بىر ئادەمگە بەرمەيمەن. ئەمدى قەسەم ئاللاغىكى، قەسەم ئاللاغىكى، ۋەللەزى ئەدەئۇ. ۋە ئانداق بىر كىشىكى تەرك ئەتتىم مەن، يەنى بەرمەي ئۇ مالنىڭ ئۆزى تەرك ئېتىدىغان كىشىنىڭ ئۆزى ماڭا ئەڭ سۆيۈملۈكتۇر، ئانداق بىر كىشىدىكى مەن بېرىمەن. مەن ھازىر بېرىمەن ماڭا بەرگەن كىشىدىن، بەرمىگەن كىشى ماڭا نىسبەتەن بەك سۆيۈملۈك، بەك ئۇنى ئۈچۈن ياخشى كۆرىمەن. ياخشى كۆرگەنلىكىمىز ئۈچۈن ئۇنى مەنچۇ ئۇنىڭ ئۈچۈن بەرمەيمەن. قانداق دېسە مېنى، بېرىمەن بىر مۇنچە قومگە. مانا مېنىڭكى ئومۇم گەپ قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولغاندىكىن. بېرىمەن بىر مۇنچە قومگە، ئانداق نېمەسىنىڭ جەھىتىدىكى ئۇلارنىڭكى قەلبىدە بار ئىدى. نېمە ئىدى ئۇ؟ جەزە ۋە ھەلە ئىدى. داۋاملىق جەزە-پەزە قىلىپ، ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىپ تۇرىدىغان، نېمە ئۈچۈن ماڭا ئۈچۈن بەرمىدى دەيدىغان، مۇشۇنداق نېمە ئىدى؟ خۇسۇسىيەت كىشىلەر ئىدى. كىشى بولغاندىكىن مەن ئۇلارغا نېمە قىلىمەن؟ ئۇنىڭ ئۈچۈن بېرىمەن، ئۇنداق بىر ئىش قىلمىسۇن، دەپ. ۋە تاپشۇرىمەن يەنە بىر مۇنچە قومنى. ۋە ئەكىلۇ دېگەن نېمە قىلدى؟ تاپشۇرىمەن دېگەن گەپ. ۋە تاپشۇرىمەن بىر مۇنچە قومنى، ئانداق بىر نەرسە قىلدى ئاللا تائالا، ئۇلارنىڭ قەلبىدە نېمە ئىدى؟ بايلىق ۋە ياخشىلىق قىلدى. يەنى ئۇلارنىڭكى كۆڭلى نېمە؟ بەرمىسەم كۆڭلى شۇنداق توق، ياخشىلىق ئۇلارنىڭكى ۋۇجۇدىدىچۇ بار. ئۇ بولغاندىكىن مەن ئۇنىڭغا ئاللا تائالاغا تەۋەككۈل تاپشۇرۇپ، مەن ئۇلارغىچۇ بەرمەيمەن دەيدۇ. مانا بۇلارنىڭكى ئىچىدىن ئەمر ئىبن تەغلىب. مەن بەرمىگەن كىشىلەرنىڭ ئىچىدىن كىم بار؟ ئەمر ئىبن تەغلىب بار. چۈنكى ئەمر ئىبن تەغلىبنىڭكى ئەسلى پسىخولوگىك ئەھۋالىنىڭ ئۆزى، ئۇ نېمە قىلىش؟ ئۇ ناھايىتى ياخشى، قەلبىدە ياخشىلىق بار. ھەم ئۇ جىمۇ قەلب كۆزى ئاچ ئەمەس، قەلبى نېمە؟ توق. ئۇنداق بولغاندىكىن مەن شۇنىڭ ئۈچۈن بەرمىدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىكى دېدى ئەمر ئىبنى تەغلىب دېگەن ئادەم. ما أحب أن لي بكلمة رسول الله صلى الله عليه وسلم حمر النعم دەپتۇ. خۇشال قىلمىدى مېنى شۇنىكى جەزمەن مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىنىڭ بارابىرىدە بىر قىزىل تۆگە بولغان بولسا، قىزىل تۆگە بەرگەن قەدەر. مەن قىزىل تۆگىنى بىر ئادەم بوپ قالغانغىچە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گېپىنى مېنىڭ ئۈچۈن ئۇنداقچۇ خۇشال قىلمىدى. بۇ گەپتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ گېپىدە بەك خوش بولۇپ كەتتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ماختاپ، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قەلبى باي ۋە نېمە بۇ قەلبى باي ۋە ئۆزى ياخشى دېگەندىكىن، مەن بۇنىڭكى گېپىدە شۇنداق بىر مۇنچە قىزىل تۆگە دېگەن قىزىل تۆگىنىڭ ئۆزى، نەمە تۆگە. بۇنى ئەرەبلەرنىڭ ئۆزى قىزىل تۆگىنىڭ ئىچىدىن، قىزىل تۆگىنىڭ ئىچىدىن قىزىل تۆگىنى بەك ياخشى كۆرىدىكەن. ناھايىتى ئاز ئۇچرايدىكەن-دە. بۇ بەك قىممەت دەپ قارايدىكەن. شۇڭا بىزنىڭكى ۋەتەنلىرىمىز مانا قوي، كالا، ئۇنىڭكى ئاز سوتلۇق قوي، مانداق يەرنىڭ قوي، ۋاي مەكىت قويى دەپ نەچچە پۇل، نەچچە مىليونغا ئالىدىغان گەپ. مانا بۇلارنىڭكى چۈشەنچىسىدىمۇ قىزىل تۆگىنىڭ ئۆزىنى ئەڭ قىممەت بىلىدىكەن. مانا بۇ قىزىل تۆگىنى بىر قانچە مىڭ ئاشتاق قىزىل تۆگىنى بېرىۋاتقان بولسىمۇ، مەن ئۇنى ئۇنچە خوش بولمايمەن. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما بىر ئېغىز گېپىدىن مۇشتاق خوش بولۇپ كەتتىم مەن، دەپ ئەمر ئىبن تەغلىب دېگەن ئادەم مۇشتاقچۇ دەپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىتى؟ پەيغەمبەر. ئۇ زاتنىڭ ئۆزى ھەممە تەرەپكە، يەنى كىشىلەرگە سىياسەت قىلىشنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق ھېكمەتلىك، مۇشۇنداق نېمە ئۇ، ئۇ ئەدە ئويلىسا، ئۇنىڭ ئۈچۈن رەسمىي خەيرىيەت بار بىر خىل ئىشنى چوڭ قىلاتتى. مۇنداق ئىشنى قىلدى. باب ذكر النبي صلى الله عليه وسلم وروايته عن ربه. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زىكىر قىلىشنىڭكى بابىدۇر ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رىۋايەت قىلىشنىڭكى بابىدۇر ئۆزىنىڭكى رەببىدىن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رەببىدىن زىكىر قىلىپ، يەنى دەپ، مېنىڭ رەببىم مۇنداق دېدى، ئاللا تائالا ئانداق دېدى، رەب تائالا مۇنداق دېدى دېگەن بىر نېمە بار، ئىش بار. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللادىن رىۋايەت قىلىپ قانداق دېدى، ئاللا تائالا مۇنداق دېدى، ئانداق دېدى دەپ، ئۇنى گېپىنىڭ ئۆزىنى يۆتكەپ، يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولسا، ئۇنى يۆتكەپ ئاپىرىپ نېمىگە، ساھابىلەرگە شۇ دەپ بەردى. دەپ مۇشۇنداق قىلىپ بەردى. مانا بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، ئۇنىڭدا توختىلىمىز. دەيدۇ ئەمدى. مانا بۇنىڭدا ئاساسەن ئىمام بۇخارىينىڭ دېگىنى، قانداقكى ئاللا تائالا قۇرئانى كەرىمنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرۈپ، ئۇنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئۆزى ئوقۇپ، ئەمەل قىلىپ، خەلققە يەتكۈزۈپ ئاشتاق قىلغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاش قىلغان سۈننەت، يەنى ھەدىس دەۋاتقان ئاش سۈننەتنىڭ ئۆزى، يەنى ئۇمۇ ئاللا تائالا تەرەپتىن نېمە قىلغان، ئۇنى كەلگەن. ئۇ ئاللا تائالا تەرەپتىن رىۋايەتچۇ قىلىنغان. ئاللا تائالا ئۇ زاتنىڭ ئۆزىگە ئىلھام ۋە ۋەھىيچۇ قىلغان. چۈنكى نېمىشقا؟ بۇ بابنىڭ كوچىسى شۇ. نېمىشقا دېسە، چۈنكى ئاللا تائالا مانا ۋەننەجمى شۇنداق دېگەن. ۋەننەجمنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ نېمە دېگەن؟ ئايەتنىڭ ئۆزىدە، «إن هو إلا وحي يوحى، علمه شديد القوى» دەپ مۇشۇنداق دېگەن. يەنى ئۇ ئادەمنىڭ سۆزلەيدىغىنى پەقەت ۋەھىي دېدى. پەقەت سۆزلەيدىغىنى نېمە؟ ۋەھىي. سۆزلەش، نېمە سۆزلەيدۇ بۇ يەردە؟ دىنىي تەرەپتىن سۆزلەيدۇ. يەنى دۇنياۋىلىق ئەمەس، دۇنيادا يەپ ئىچتى دېگەن گەپ، ئۇ نورمال ئىنساننىڭ ئىشى ئۇ. ئۇ دىندا ئاللا تائالا تەرەپتىن ئىسلام دىنى دەپ بەكىتكەن. مانا مۇشۇنى ھېچقانداق بىر ئادەم بىلمەيدىغان، مانا مۇشۇ دىنىي تەرەپتىن تارتىلغان دېگەن گەپنىڭ ھەممىسى نېمە دەيدۇ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ «إن هو إلا وحي» دېگەن ۋەھىي دېگەن گەپنى شۇ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ۋەھىينىڭكى ئۆزى قانداقكى قۇرئانى كەرىمنى ئاللا تائالا ئاشتاق مۇھەممەد ئەلەيھىسسالام چۈشۈرۈپ ئاشتاق دېگەندەك، يەنە قانداقكى سۈننەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ۋەھىي. شۇڭا ۋەھىينىڭ ئۆزى ئىككى دەيمىز. بىرسى ۋەھىي مەتلۇ. ۋەھىي مەتلۇكى ئۇنى ئوقۇشى كېرەك. ئوقۇغان ۋاقتىدا ئىبادەت ۋە ھاكازا قىلغان ئۆزىدە بۇنى ئاللا ئەجىر بېرىدۇ، ساۋاب بېرىدۇ ھەم قوبۇل قىلىدۇ. يەنە بىر ۋەھىي بار. ئۇ ۋەھىينىڭ ئۆزى غەيرىي مەتلۇ. ئۇنى ئالاھىدە تىلاۋەت قىلىپ، ئۇنداق ئوقۇشقا بۇيرۇلمىغان. ئۇنىڭكى لەپزىسىنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ لەپزىسى، ئەمما مەنىسىنىڭ ئۆزى، مانا مەزمۇن مەنىسىنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن شۇ كەلگەن دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئاتايمىز. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭكى ما يەردە ما بابتىن قويۇشتىكى سەۋەب، مانا مۇشۇنىڭدىن شۇ ئىبارەت دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەنەس رازىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئۆزىنىڭكى رەببىدىن رىۋايەت قىلىدۇ دەيدۇ. يەنى بۇ نېمە؟ ئۆزىنىڭكى رەببىدىن رىۋايەت قىلىدۇ. ئاللا تائالا مۇنداق دېدى دەپ كەلگەن بولسا، بۇنى ھەدىسنىڭ ئىچىدە نېمە دەيمىز ئۇنى؟ ھەدىسى قۇدسىي دەپ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاتىلىدۇ. يەنى بۇ ئۆزىنىڭكى رەببىدىن دېيىش ۋە ئۆزىنىڭ رەببىدىن رىۋايەت قىلىش دېگەن گەپ، يەنى بۇ ھەدىسى قۇدسىيدىكى ئۈستىدە توختىلىمىز دېگەن گەپ. ھەدىس قۇدسىينىڭكى ئۆزىمۇ ئاللا تائالا تەرەپتىن بىۋاسىتە ئۇنداق ۋەھىي قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇقتۇرغان بولغاندىكىن، ئەمما بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ غەيرىي مەتلۇچۇ بولىدۇ. دېدى رەب تائالا، قاچانكى يېقىنلاشسا بىر بەندە ماڭا بىر غېرىش يېقىنلىشىپتۇ. يېقىنلاشقان بولسا، مەن يېقىنلىشىمەن ئۇ بەندەمگە، مانا بىر گەز مىقدارىچۇ يېقىنلىشىمەن. قاچانكى ئۇ بەندە ماڭا بىر گەز يېقىنلىشىپتۇ. مانا يېقىنلىشىمەن ئۇ ئادەمگە بىر قۇچاق. يەنى ئۇ ئادەم قۇچاقچۇ يېقىنلىشىمەن. قاچانكى ماڭا ئۇ ئادەم نورمال مېڭىپ كەلگەن بولسا، مەن ئۇ ئادەمگە يۈگۈرۈپچۇ كېلىمەن. پوك، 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 پوكۇلداپ يۈگۈرۈپچۇ كېلىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلدى، بۇ گەپنى دېدى، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى بۇ گەپنىڭ ئۆزىنى ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللادىن رىۋايەت قىپچۇ دېدى. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ بىر ئادەم مېنى، ماڭا يېقىنلاشسا دەيدۇ. ماڭا يېقىنلاشسا، مەن ئۇنىڭغا يېقىنلىشىمەن. ئۇ ئادەمنىڭ ئۆزى مېنى ماڭا بىر گەز يېقىنلاشسا، بىر نېمە، بىر غۇلاچ، يەنى بىر غۇلاچ، يەنى ئىككى قولنىڭ نېمىسى. بۇنى قىلىمەن. ئەگەر ماڭا نورمال مېڭىپ كەلسە، يۈگۈرۈپ كېلىمەن دېدى. ئاللا تائالا بۇ ئىشنىڭكى ئۆزىنى، مانا بۇ قىلىقنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ ئاللا تائالا ئىسپاتلىدى. يەنى مۇشۇنداق بولىدۇ دەپ. لېكىن بۇ مەنىنىڭ ئۆزى، بىز بۇنى بىلىمىز. ئەمما بۇنىڭكى راست شۇنداقمۇ؟ بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىز كەيپىدە بىلمەيمىز. ئەمما يەنە بىر مەنىدە، مانا ئاللا تائالا بىر بەندە ماڭا بىر غېرىش يېقىنلاشسا، مەن ئۇنىڭغا بىر گەز يېقىنلىشىمەن، يېقىنراق دېگەننى. يەنى بىر بەندىنىڭ ئۆزى كىچىككىنە بىر ئەمەل قىلسا، مېنى دەپ، خالىس مۇشۇ مېنىڭكى بۇيرۇغان ئەمىلىمنىڭ ئۆزىنى، ئىشلارنىڭ ئۆزىنى، بۇ ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە بولسىمۇ ئاشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، مەن ئۇ قىلغان ئىشنىڭ ئۆزىگە ھەسسىلەپ، ھەسسىلەپ نېمە قىلىمەن؟ جىق، شۇنداق ساۋابچۇ بېرىمەن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بۇ يەردە شىبرەن دېگەن نېمە؟ غېرىش. بائەن دېگەن نېمە؟ قۇچاق. يەنى ئىككى نېمە بولىدۇ. زىرا دېگەن نېمە بولىدۇ؟ زىرا دېگەن گەپنىڭ ئۆزى گەز دەيمىز بۇرۇنقى تىلنىڭ ئۆزىدە. يەنى ھازىرقى نېمىمىز ئۆزىدە 67 سان، نېمە، 60-70 سان ئەتراپىدا شۇ كېلىدۇ. ئەمدى ماڭا نورمال ھالەتتە كەلسە دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ نورمال ھالەتتە كەلسە دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۆزى بىر نورمال بىر ئىشنى ئاشتاقچۇ قىپتۇ. جىددىيلىشىپ بۇنداق قىلماي. ئاشتاق ئەنە، ئاشۇ ئۆزى نىيەت خالىس، ئاشۇ قۇرئان ھەدىس بويىچە ئاشتاق ئەمەل قىلىپ ئاشتاق قىلغان بولسا، مەن ئۇ ئادەمگە يۈگۈرۈپ بېرىپ ئاشتاق قىلىمەن دېگەنكىنى، يەنى شۇ قىلغان ئادەمنىڭكى شۇ ئەمىلى ئۆزىگە ھەسسىلەپ بىرنى قىلسا 10، 10نى قىلسا 100، 100نى قىلسا مىليون، مۇشۇنداق نېمە بېرىمەن؟ ساۋابچۇ بېرىمەن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ھەدىس قۇدسى. بۇ ھەدىس شۇ قۇدسى. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، رۇببەمە زەكەرەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بەزى ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى دەپتۇ. ئەمدى تۆۋەندە، بەزى ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بۇ گەپنى دەپتۇ، بەزى ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېمەيلا شۇ دەۋاتىدىغان گەپ باركەن. نېمە دېدى دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى بەندە ماڭا بىر غېرىش يېقىنلاشسا، مەن ئۇ بەندىگە بىر گەز يېقىنلىشىمەن. قاچانكى ماڭا بىر گەز يېقىنلاشسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇ ئادەمگە بىر قۇچاق مىقدارىچۇ يېقىنلىشىمەن. قاچانكى مانا، يا بائەن دەپتۇ، يا بۇئەن دەپتۇ. يەنى بىر گەز يېقىنلاشسا، ئۇ چاغدا با دېگەن گەپنىڭ ئۆزىمۇ ياكى بامۇ دەيدىكەن، ياكى بۇمۇ دەيدىكەن، ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە؟ ئوخشاش. يەنى بىر قۇچاق، مۇنداق قولىمىز ئىككى قولىنى ئاچسا، ئۇنى با دەيدۇ ئەرەبچىدە. ۋە دېدى مۇئتەمىر، ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن، بۇ ئاتام دېدىكى، ئاڭلىدىم مەن ئەنەستىن ئاڭلىدىم دەپتۇ. ئەنەستىن ئاڭلاپ، بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم دېدى. ئەنەس ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئۆزىنى، ئۆزىنىڭكى رەب ئەززە ۋە جەلدىن رىۋايەت قىلدى دەپتۇ. بار رىۋايەتتە. لېكىن بەزى رىۋايەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى دېمەستىنلا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى. دەپلىچۇ كەتكەن گەپ. ئەمما ما بەزى ما رىۋايەتنىڭ ئۆزىدە، مۇئتەمىرنىڭكى قىلغان ما رىۋايەتنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭكى رەببىدىن، ئۆزىدىن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى دېگەن گەپ بولدى. مانا بۇ گەپكە ئاساسەن، بۇ نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ ھەدىس قۇدسىچۇ بولغان بولدى، دەيدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. دېدى مۇھەممەد ئىبن زىياد، ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولسا بۇ گەپنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى رەببىڭدىن رىۋايەت قىلىدۇ. دېدى رەب تائالا، ھەر قانداق ئەمەل ئۈچۈن باردۇر بىر كاپپارەت بار. دەيدۇ ئەمدى. ئەمدى ھەر قانداق بىر ئەمەل ئۈچۈن باردۇر، ئۇنى، يەنى ئۇنىڭكى يوق قىلىدىغان بىر كاپپارەتچۇ بار دەيدۇ. يەنى ھەر قانداق بىر خاتا ئىش قىلغان بولسا، گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى قىلىپ قالغان بولسا بۇ ئادەم ئۇقماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىلىپ قالغان ئىشنىڭكى ئۆزىنى يوقىتىدىغان، يەنى كاپپارەت دېگەن نېمە بولدى؟ ياپتى دېگەن گەپ. يەنى ياپ ئۇنى خەققە ئۇقماي، خەق بىلمەيدىغان، مۇشۇنداق يوشۇرۇن قىلدى ياكى تۈپ يىلتىزى يوقىتىۋەتتى دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشچۇ بار. مەن قانداق بىر خاتا ئىشنى قىلساق، ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن تۆۋە قىلىپ، ئۇنى ئىستىغپار ئوقۇپ ياكى ئۇنىڭ ھەققىنى بېرىپ، ئۇنىڭكى ئەگەر مۇشۇنداق جازا تارتىلغان بولسا، ئىسلام ھاكىمىيەت بولغان بولسا، ئۇنىڭ جازاسىنى تارتىلىپ، مۇشۇ دۇنيادا يا ئۆلتۈرۈلۈپ، يا قولى كېسىلىپ، يا رەجىم قىلىنىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇنداق نېمىسى بولىدۇ، ئىشچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنى، دېمەك، ما دۇنيادا قىلغان ئىشنىڭ ئۆزى ئەگەر جازاغا تارتىلمايدىغان ئاشۇنداق، ما دۇنيادا ئۇنىڭكى قۇرئان يايدىسى ئۇنداق بىر جازاسى يوق دەيدىغان بىر ھارام نەرسىلەر بار. مانا گۇناھ كەبىرە. ئەگەر ئۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭمۇ يەنە باشقا ئىشنى قىلىش ئارقىلىق نېمىسى بار، ئۇنىڭغا يەنە كاپپارىتى بار. ئىستىغپار ئېيتىش ۋە ھاكازا قىلىش، تۆۋە قىلىش دېگەندەك. ئەمما جازا توغرىلىق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇنى جازالىنىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنى بەكىتكەن نەرسىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنى ئېتىقاد قىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ، ئەگەر خاتا بىر ئىشنى قىلىپ قويغان بولساق، ئاللانىڭ ئالدىغا پاكىز بارسام بولدى دېسەك، مانا مۇشۇ دۇنيادا قىلىپ ئۇ ئىشنىڭكى يوق ئىكەنلىكىنى ئىمكان بار، نېمە بار؟ يەنى ئىمكان بار. شۇ ئارقىلىق شۇ قىلالايمىز. بۇ نېمە؟ ئۇنداق بىر ئىسلام دىنىمىزدىكى ئالاھىدىلىكچۇ بۇ. ياكى بولمايدۇ، بۇ يەردە لىكۇللى ئەمەلىن دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردە بىز ئەمدى ئەمەلىن دېگەن گەپ، گۇناھ، ھارام بولغان، مەنئىي بولغان ئىش ئۈچۈن دېدۇق. ئەمما بەزى ئۆلىمالار بۇ يەردە ھەر قانداق ئىش، مەيلى نېمە بولسۇن، مەيلى ئۇ ھارام بولغان ئىشنى قىلىپ قالسۇن ياكى نورمال، بۇيرۇلغان، ۋاجىپ، سۈننەت بولغان ئىشنى قىلىپ قالسۇن دېگەن گەپ. ئۇنداق بولغان بولسا، ھەر قانداق بىر ئىشنىڭكى بىر خۇسۇسىيىتى باركى، ئۇ ئىشنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنى، شۇ ئادەمنىڭ ئۆزى بىر گۇناھنى ئۆتكۈزۈپ قالسا، ئۇ چاغدا شۇ ئىش ئۇ ئادەمنى شۇ پاكىزلايدىغان، ياپىدىغان ئاشۇنداق بىر خۇسۇسىيىتى بار. شۇ بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئادەم ئۆزى ناماز ئوقۇغان بولسا، مانا قانداق بولىدۇ؟ ئاشۇ گۇناھنىڭ ئۆزى ماشتاق چۈشۈپ كېتىدۇ. تەرەت ئالغان بولسا، مانا ئاشۇ تەرەتنىڭ ئۆزى كۆزىدە كۆرگەن، قولىدا تۇتقان، ئاشۇ نېمىنىڭ ئۆزى، ئاشۇ تارەتنىڭ ئېلىشنىڭ سەۋەبى بىلەن قانداقكى ئاشۇ يوپۇرماقنىڭ ئۆزى چۈشۈپ كەتكەندەك ناماز ئوقۇسىمۇ، مانا ئاشتاقچۇ يوق قىلىۋاتىدۇ. مانا ئا ساۋابنى قىلسا، ما ياخشى ئىش قىلسا مانداق قىلىۋاتىدۇ، مانداق گۇناھنى ياپىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا قارايمىز. يەنى دېمەك، بىزنىڭكى ھەر قانداق قىلغان ئىشىمىزنىڭكى ئۆزى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا نېمىسى باركەن؟ مەنپەئەتى باركەن. مانا بىز ئوقۇدۇق، ناماز ئوقۇدۇق، تەھەججۇد نامازى ئوقۇدۇق، ئىستىغپار ئېيتتۇق، مانا زىكىر قىلدۇق ياكى ھارام نەرسە قىلىپ قالدۇق. قىلىپ قالغان بولساق، ئۇ چاغدا ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ بەكىتىلگەن كاپپارەت نېمە شۇنى قىلغان بولسا، ئۇ چاغدا بار دۇنيا پاكىز بولۇپ بۇرۇپ، ئاللانىڭكى ئالدىغا شۇ پاكىز بولۇپ بارغان گەپ. بۇ يەردە گۇناھنىڭكى رەسمىي بۇ دۇنيادا يوق قىلىش ئۈچۈن مۇشۇ قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە قانداق دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلسا پاكىز بولىدۇ. ئەمما خىرىستىيان باشقا دىنلارنىڭكىدەك بىر ئادەمنىڭ گۇناھى پاكىز بولۇش ئۈچۈن جەزمەن پوپنىڭ قېشىغا بېرىپ، مەخلۇقنىڭ قېشىغا بېرىپ، ئۇنىڭ ئالدىدا گۇناھىنى تىلەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن غۇپرانى زۇنۇب، گۇناھنىڭكى مەغپىرەت قىلغان ئۇدا ھۆججەتنى ئېلىپ ئىمزا بولغان يا تامغىنى ئۇرۇلغان بىر قەغەزنى ئېلىش ھاجىتى يوق. مانا بۇ گۇناھنىڭ ئۆزى پەقەت ئىنسان ئىنسان ئالدىدا گۇناھ بولمايدۇ، گۇناھكار بولمايدۇ. پەقەت ئاللا بىلەن ئىنساننىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ نېمە ئىش. بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. مانا مۇشۇنى پايدىلىنىپ، خىرىستىيان دۇنياسىدىكى ئاش بۇ نېمىلەر، پوپلار ئۆزىگە ئېتىقاد قىلىۋاتقان، ئەگىشىۋاتقان ئاش كىشىلەرنى ئۆزىنى ئۇرۇپ سوقۇپ، قانلىرىنى شوراپ، ھەممە ئىشنى مونوپول قىلىۋېلىپ، پۈتۈن ئىشنى ھەممىنى ئاشتاق قىلىۋېلىق. مانا ئاشتاق قىلىۋېلىش ئارقىلىق سەن ئانى قىلساڭ گۇناھ بولسا جەننەتكە كىرمەيسەن. مانى قىلساڭ مۇنداق قىلساڭ، ئەگەر مېنىڭ قېشىمغا كىرىپ مۇنداق قىلمىساڭ بولمايدۇ. مېنىڭ قولۇمدا جەننەتنىڭ ئاچقۇچى بار. مېنىڭ قولۇمدا جەننەتكە كىرىدىغان تامغا بار، مەن ئۇرىمەن. بولمىسا ئانداق قىلمايسەن دېگەندىن كېيىن، بۇ بىچارە ئادەمنىڭ ھېچقانداق ئىش قىلغۇزماي، ئاي پوپقىلا ئىشلەيدىغان. ئۇلارنىڭكى ئەتكەن ئىشنىڭ ئەسكىلىكى پوپنىڭ. ئاشتاق قىلغاندىن كېيىن، شۇڭا ئۇ يەردە ياش، ئۇ يەردە چوڭ بولغان ئىنسانلارنىڭ ئۆزى بۇ ئەھۋالغا قاراپ، شۇنىڭ بىلەن دىن ئەپيۇن. دىن دېگەن خەلققە نېمە قىلىپ مەست قىلىۋاتىدىغان، ھېچقانداق بىر نەرسە بىلدۈرمەيدىغان، مۇشۇنداق مەست ئادەمدەك قىلىۋاتىدىغان، ھەممە نەرسىنى بوغۇپ، ئەركىنلىك، ھۆررىيەت دېگەن نەرسە بوغۇپ مۇشۇنداق قىلىۋاتىدىغان بىر نەرسە ئىكەن دېگەن گەپنى خۇلاسىلاپ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن دىننىڭكى ئۆزى ئىنسانلارنىڭكى ياشايدىغان ما جەمئىيەتكە مۇۋاپىق ئەمەس. دىننى جەزمەن ھاكىمىيەتتىن ئايرىۋېتىش كېرەك دەيدىغان مۇشۇ پىكىرنى ئوتتۇرىغا قويغان. بۇ نېمە؟ چۈنكى ئۇلارنىڭكى دىننىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن، رەسمىي ساغلام بىر دىنچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنى قاراپ، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۆچۈپ كەتتى. ئۆچ بولۇپ، بۇ ئۇلارنىڭ ئۆزى ئۆز ئىختىيارىي ھالەتتە دىندىنمۇ چىقىپ، خىرىستىيانلىقتىن. يا خىرىستىيان رەسمىي ئەمەس. نەچچە ئۇنىڭكى، ھازىر قاراپ باقساق، ئۇلارنىڭكى رەسمىي خىرىستىيانلىققا ئېتىقاد قىلمايدىغان ناھايىتى ئاز. كۆپىنچىسىمۇ ئاغزى دەپ قويغان بىلەن ئۇ دىنسىز. دىنسىز. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى، شۇڭا تارىختىن بۇيان، يەنى ھەر ئاشۇ ئىجاد قىلغان، ئاشۇنداق پەن ياكى يېڭىلىقنى ئىجاد قىلغان ئادەملەرنىڭ ئۆزىنى، كىشىلەرنىڭ ئۆزىنى ئېسىپ ئۆلتۈرۈپ، مانا بىزنىڭ دىنىمىزغا ئېتىقاد خاتا گەپ قىلدىڭ. ئاسماننى تۆت بۇرجەك، مۇشۇنداق نېمە، ئۈچ بۇرجەكتى بۇ، تۆت بۇرجەكتى، ئۈچ بۇرجەك دېدىڭ. ۋاي يەر شارى چۈشتۈرتى ئايلىنىدۇ دېدىڭ. ئۇنداق دەپ شۇنداقچۇ ئۆلتۈرۈۋەتتى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ دىننىڭ ئۆزى، بۇ دىننىڭ ئۆزى، بۇ ئىنسانلارنىڭكى جەمئىيىتىنى ئىدارە قىلىپ ۋە ئۇنى باشقۇرۇپ، ئۇنى ياخشى بىر يەرگە ئېلىپ بېرىشقا بۇنىڭ سالاھىيىتى يوقكەن. بۇنى ئايرىۋېتىش كېرەككەن، دەپ ئاشۇنداق ئايرىۋاتقان گېپى، ئىلمانىي. ئەمما بىزنىڭ ئىسلام دىنىمىز ئۇنداقچۇ ئەمەس. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «ۋەسسەۋمۇ لى» دېدى. روزا مەن ئۈچۈندۇر. يەنى پۈتۈن ئىبادەتنىڭ ئىچىدىكى قالغان نەرسىلەر ئۇمۇ مېنىڭ بۇيرۇغۇم. لېكىن شۇنىڭ ئىچىدىكى روزا مېنىڭ روزام. يەنى مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ قالغان ئىبادەتنىڭ ئۆزى مانا روزىغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ۋە مەن بۇ تۇتقان روزىنىڭ ئۆزىگە مەن مۇكاپاتنى شۇ مەن بەرمەن. قالغان ئىبادەتلەرنىڭ ئۆزىنى، ناماز، زاكات، قالغان ئىشلارنىڭ ئۆزىنى ئۇنىڭغا مەسئۇل قىلىپ قويغان بىر پەرىشتە بار. ئۇ پەرىشتەنىڭ ئۆزى ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يېزىدۇ، ساۋابىنى. ئەمما روزىنىڭ ئۆزى ماڭا خاس بولغاندىن كېيىن ئۇ چاغدا مەن ئۇنىڭ مۇكاپاتىنى مەنچۇ بەرمەن. بۇ ئالاھىدە نېمە بولىدۇ؟ كاتتا ئىبادەت بولىدۇ روزا دېگەن گەپ. ۋە جەزمەن بىر روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئاغزىنىڭكى ئاشۇ پۇرىقى ئاللانىڭكى دەرگاھىدا مانا ئىپاردىنمۇ بەك نېمىدۇر، ئۇ خۇش پۇراقتۇر. ئەمما ما دۇنيادا مانا بىر ئادەم ئۆزى 10 نەچچە سائەت ياكى بىر قانچە سائەت بىر نەرسە يېمىسە، ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە پۇراپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن روزىنىڭ ئۆزى مانا تاڭ ئېتىشتىن تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا يېيىش، ئىچىش بولمىغاندىكىن، ئۇ چاغدا يېگەن ما چىشنىڭ ئارىلىقىدا بىر نەرسە يۇيۇش كېرەك. ئاشۇ يۇسىمۇ ئۇ چاغدا بەزى بىر پۇراپ قالغان ئىش بولىدۇ. بىر پۇراپ قالغاندىن كېيىن بىز ماددىي دۇنيادا ئۆزى بەك سېسىق پۇرالدى دەپ قارىساقمۇ، لېكىن ئاللانىڭكى دەرگاھىدا نېمە بۇ؟ ناھايىتى شېرىن، تاتلىق ئىپاردىنمۇ بەك نېمە، مەززىلىك پۇرايدىغان ھالەت شۇ ھالەتتە دەيدۇ. مىسال شۇ. بىز ئەمدى زاھىر بولغاندىن كېيىن بۇنى كۆرىمىز. ئەمما مەنىۋى دۇنيادا، روھىي دۇنيادا ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا ئاللا تائالانى دەپ، ئاللانىڭكى يولى، ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ ماڭغان ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى شۇ دۇنيادا تارتقان جاپانىڭ ئۆزى نېمە بار؟ ئۇ دۇنيادا لەززەت بار. ما دۇنيادا نېمە ئۇ؟ لەززەت نېمە ئۇ؟ جاپا، مۇشەققەت ئۇ نېمە ئۇ؟ ئۇ ئادەمگە ناھايىتى سەت ئاشۇنداق تۇيۇلىدۇ. لېكىن ئاللانىڭ دەرگاھىدا بۇ نېمە؟ ناھايىتى بەك نېمە كاتتا، ئۇلۇغ، شېرىن بولىدۇ. شۇ ئاللا يولىدا ئۆلگەن كىشىنىڭكى ئاشۇ ھېلىقى تۆكۈلگەن قېنىنىڭ ئۆزى ئىپار بولىدۇ. شۇنداق پۇراپچۇ تۇرىدۇ. مۇشۇنداقچۇ تۇرغان گەپ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، تۆتىنچى ھەدىس. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. ئاندا بىر نېمەسىگە رىۋايەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆزىنىڭ رەببىدىن. ئۆزىنىڭ رەببىدىن رىۋايەت قىلغان ناھايىتى جىق نەرسە بار. شۇنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىپ تۆۋەنكى نېمىنى شۇ مۇنداق دەيدۇ. لا ينبغي لعبد أن يقول إنه خير من يونس بن متى دەپتۇ. لايىق كەلمەيدۇ ھېچقانداق بىر بەندە ئۈچۈن. شۇكى دېگەي ئۇ بەندە جەزمەن بۇ بەندە يۇنۇس ئىبن مەتتادىن ياخشى ئىكەن دەپ ئۇنداقچۇ دەپ قالمىسۇن. بۇ لايىق ئەمەس دەيدۇ. مانا نىسبەتلەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇنۇس ئىبن مەتتانى ئۆزى ئاتىسىغا. ئەمدى يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىراقنىڭكى مۇشۇ نەينو دېگەن ئاشۇ كىشىنىڭكى ئاشۇ يەرنىڭ ئۆزىگە پەيغەمبەر، نېمە، ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. 100 مىڭ يەنى نەچچە يۈز مىڭ ئەتراپىدا، بىرەر يۈز مىڭ. ئەۋەتكەندىن كېيىن يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەرگە تەبلىغ قىلىپ، ئەھكام قىلىپ، نەھي ئەنىل مۇنكەر ئاشۇنداق قىلغاندىن كېيىن، شۇڭا بىر مەزگىلدىن كېيىن بۇنىڭ گېپىنى ئۇنىمىدى دەپ، ئاخىرىدا شۇڭا يامانلاپمۇ، يۇنۇس ئەلەيھىسسالام كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەر، ئاندىن كېيىن ئۇ يەردە دېڭىزنىڭ ياقىسىغا كەلگەندىن كېيىن، دېڭىز ياقىسىدا ئۇ يەردە، ھېلىقى، چۈشۈپ، شۇنىڭ بىلەن بۇ يەرگە ماڭىدىغان بولىدۇ، ئۇ يەر چەك تاشلايدۇ، چەك تاشلىغاندىن كېيىن ئۇنى ئوقۇدۇق ئەنە. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە، ھېلىقى كېمىنىڭ ئۆزى ماڭغىلى بولمايدۇ، بىر چۈشۈپ كېتىمەن دەيدۇ دېگەندىن كېيىن، شۇڭا چەك تاشلاپ كىمنى بولسا شۇ ئاتىمىز دەيدۇ. شۇ ۋاقىتتا نەچچە قېتىم يۇنۇس ئەلەيھىسسالام چىقىپ قالىدۇ. يۇنۇس ئەلەيھىسسالام چىقىپ قالغاندىن كېيىن ئاندىن بۇنى ئاتىدۇ، ئاتقاندىن كېيىن شۇ ۋاقىتتا ئاللانىڭ بۇيرۇقى بىلەن بىر بېلىق كېلىپ، بېلىقنىڭكى ئىچىدە تۇرىدۇ. شۇ تۇرىدۇ. ئەمدى ئاشۇ ئايەتتىكى ساھىبىل ھۇت دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇ يۇنۇس ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىسى ئاشۇ. ئەگەر بىز ئۇنىڭغا نېمە قىلمىساق، قىيامەتكە ئاشۇنىڭ ئىچىدە قالىدۇ دېگەن نېمە مەزمۇن ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قاراپ بىر ئادەمنى كۆرمەمدىغان، ما ئادەم مۇشتاق بولۇپ قالغان، كۆرمەن، ئاللانىڭ بۇيرۇقى ئۇنىماي، مۇشتاق قىلىپ، ئاشتاق قىلىپ، بۇنداق قىلىپ قالسا، ئۇنداق بولسا، مۇنداق ئادەمكەن دەپ قالغان بىر ئىش بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئالدىنى ئېلىش ئۈچۈن، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزىنى يۇنۇس ئەلەيھىسسالامدىن مەن كاتتا ئىكەن دەپ، مەن كاتتا دەپ ئۇنداق دېيىش ھەققىچۇ يوق. نېمە ئۇ پەيغەمبەر؟ پەيغەمبەر بولغاندىكىن، مانا ئۇنچىلىك بىر ئىش بولسىمۇ، ئاللا بۇنى ئەپۇ قىلدى، ئۇ تۈگىدى. شۇنداق بولسىمۇ، ئاللا تائالانىڭكى دەرگاھىدا نېمە ئادەم ئۇ؟ ئۇلۇغ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق دېسىچۇ بولمايدۇ. ئەمدى يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى مەتتاكەن. بۇ يەردە ئەمدى يۇنۇس ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى مەتتامۇ ياكى ئاپىسىنىڭ ئىسمى، بۇنىڭ ئىختىلاپ باركەن. مەتتا دېگەن كىم؟ مەتتا يۇنۇس ئەلەيھىسسالامنىڭ ئاپىسىنىڭ ئىسمىمۇ يا ئاتىسىنىڭ ئىسمىمۇ؟ بۇنىڭدا ئەمدى ئىختىلاپ باركەن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە دەپتۇ، ما يەردىكى نېمە؟ بۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاتىسىغا نىسبەت دېدىكى، يەنى يۇنۇسنىڭكى مەتتا دېگەن ئاتىسى بولىدىكەن، ئاپىسى ئەمەسكەن دېمەكچى ئەمدى. ئابدۇللا ئىبن مۇغەپپەل مۇزەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مانا مەككىنى پەتھى قىلغان كۈننىڭ ئۆزىدە ئۆزى ئۈچۈن بولغان بىر تۆگىنىڭ ئۈستىدىچۇ كۆردۈم. ئوقۇيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈرە پەتھىنى ياكى بولمايدۇ سۈرە پەتھىنىڭكى مەلۇم بىر قىسمىنى يا بىر قانچە ئايەتنى ئوقۇغانلىقىنى شۇ يەردە كۆردۈم. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى ئابدۇللا مۇغەپپەل، فەرەججەئە فىھا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سۈرىنى ئوقۇپ، شۇ سۈرىدە تەرجىھ قىلدى دەيدۇ. تەرجىھ قىلدى دېگەن گەپ نېمە؟ رەجەئە يەرجىئۇ قايتتى دېگەن گەپ. رەججەئە يۇرەججىئۇ تەرجىھ دېگەن گەپ قايتۇ دېگەن گەپ. يەنى بىر قاتار قىلغاندىن كېيىن ئۇنى يەنە بىر قاتار نېمە قىلدى؟ ئۇنى قايتۇردى. يەنى تەرجىھ دېگەن گەپ قۇرئانى كەرىمنى ئوقۇغان ۋاقتىمىزدا ئۇنى بىر سەل ئاۋاز سەل، يا ئۇنى سەل ئاۋاز بوشراق ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار تەھرارلاپ، مەسىلەن، بەزى قارىيلار ئوقۇيدىغان ئىش بارغۇ، بىر قاتار ئوقۇپ، ئاندىن كېيىن مۇنداق ئوقۇپ، ئۇندىن كېيىن مۇنداق ئوقۇيدىغان. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەرجىھ دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئوقۇغان دەيدۇ. دېدى، دېدى مۇئاۋىيەتۇ قۇررە. ئاندىن كېيىن ئوقۇدى مۇئاۋىيە. ھالىتىكى ھېكايە قىلىدۇ ئابدۇللا مۇغەپپەلنىڭكى قىرائىتىنى شۇ ھېكايە قىلىپ، ئابدۇللا مۇشتاق ئوقۇغانتى، پەيغەمبەر مۇشتاق ئوقۇغانتى دەپ مۇشتاقچۇ دېدى. ۋە دېدى، شۇ ھېلىقى ئابدۇللا مۇغەپپەل، ئەگەر شۇ بولمىغان بولسا، ئادەملەر توپلانغان بولمىسا ئىدى سىلەرگە، مەن رەسمىي تەرجىھ قىلاتتىم، مەن ئۇنى قانداقكى ئابدۇللا مۇغەپپەل تەرجىھ قىلغاندەك شۇ تەرجىھ قىلاتتىم. ئەمما ئادەملەر ئۇ توپلىشىپ كەپتۇ، توپلىشىپ قالغاندىن كېيىن مەن قۇرئاننى بىر ئوقۇپ، يەنە ياندۇرۇپ ئوقۇمىسا ۋاقىت جىق كېتىپ قالىدۇ. ئا ئىشنىڭ ئادەم ئىشى شۇ بار. مانا ھالىتىكى ھېكايە قىلىدۇ ئابدۇللا مۇغەپپەل پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. شۇڭا دېدىم مەن مۇئاۋىيەگە دەيدۇ. بۇ مۇئاۋىيە دېگەن گەپ شۇبىنىڭ گېپى ئىكەن. كەيپە كانە تەرجىئۇھۇ دەپ سورىدىم. قانداق بولغانتى ئابدۇللا مۇغەپپەلنىڭكى تەرجىھى قانداق بولغانتى دېسەم، دېدى ئۇ ئۈچ قاتار. يەنى بىر ئايەتنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئوقۇپ، ئاۋۇ پەس ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۈنلۈك ئوقۇپ، يەنە بىر قاتار ئوقۇپ، مۇشتاقچۇ قىلىتتى. بۇ نېمە بولىتتى ئۇ؟ تەرجىھچۇ بولىتتى. دەپ، مانا ئابدۇللا مۇغەپپەل مانا مۇشتاق نېمە قىلغانتى ئۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. بابۇ ما يەجۇزۇ مىن تەپسىرىت تەۋراتى ۋە غەيرىھا مىن كىتابىللاھى بىل ئەرەبىيەتى ۋە غەيرىھا. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، بۇ بىر نېمىسى بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ. تەۋراتنى تەپسىر قىلىشتىن ۋە تەۋراتنىڭ غەيرىنى تەپسىر قىلىشتىن ئاللانىڭ كىتابلىرىدىن بولغان. تەۋرات ۋە تەۋراتتىن غەيرى بولغان ئاللانىڭ كىتابلىرى بار. نېمە ئۇ؟ ئىنجىل، زەبۇر. مانا مۇشۇنى تەپسىر قىلىشتىن قانىغا؟ ئەرەبچىگە. ئەرەبچىگە تەرجىمە قىلىپ، تەپسىر قىلىپ، مانا مۇشتاق قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئەرەب تىلىدىن باشقا تىلغا، مەسىلەن، ئەرەب تىلىدىن باشقا بولغان، مەسىلەن، ئۇيغۇر تىلى، مەسىلەن، ئۆزبەك تىلى، ئۇردۇ تىلى دېگەندەك ھازىرقى مانا ھەر خىل تىللارغا. مانا مۇشۇنداق تەرجىمە قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ كىتاب تەۋھىدنىڭ ئىچىگە بۇ بابنى قويۇشنىڭ ئۆزىدە، بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى باشقا دىندىكىلەرنىڭكى كىتابىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى تىلىنىڭكى ئۆزىگە تەرجىمە قىلىپ، مانا مۇشتاق قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ چۈنكى ئۇ تىلنىڭ ئۆزىدە شۇ ئاللانىڭ كىتابى بولغان بولسا، مەسىلەن، تەۋراتنىڭ ئۆزى ئىبرانىي تىل. مانا، نېمە، ئىنجىلنىڭ ئۆزى سۇرانىي تىل. قۇرئاننىڭ ئەرەبچە تىل بولغاندىكىن، ئۇ چاغدا بۇنى باشقا تىلغا تەرجىمە قىلىش بولامدۇ يا ئۆزگىرىپ كېتەمدۇ يا قانداق بولىدۇ؟ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئىختىلاپلارچۇ بار. بار بولغاندىكىن بۇنداق بىر ئىختىلاپنى يوق قىلىش ئۈچۈن ئىمام بۇخارىي ئاشتاق قىلسىڭىز بولىدۇ. شۇنداق قىلىش ھەممىسى نېمە ئۇ دۇرۇس دېگەنلىكى ئۈچۈن، شۇڭا ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئۆزىنىڭكى دىنىنى ئەنە قىلىش ئۈچۈن خرىستىيانلار ئۆزىنىڭ تەۋراتىنى، ئىنجىلىنى تەرجىمە قىلىپ، ھەر تىلغا بېسىپ تارقىتىپ ئاشتاقچۇ قىلىدۇ. شۇنىڭدەك قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىمۇ مانا ھازىر دۇنيادا نەچچە يۈز تىللارغا نېمە قىلدى؟ تەرجىمىچۇ قىلىندى. شۇ تەرجىمە قىلىندى. ھەم ئۇنى تەرجىمە قىلىش بىلەن بىللە تەپسىر قىلىپ، شۇ مىللەتنىڭ ئىچىدىكى ئالىملىرىمىز ئۇنىڭكى مەنىسىنى، ئەرەبچىنى ئوقۇپ، ئۇنىڭ مەنىسىنى نېمە قىلىۋاتىدۇ، چۈشەندۈرۈپ چىقىۋاتىدۇ. بۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەنكى، ئۇ ھەرگىز قۇرئانى كەرىمنىڭ، يەنى ۋەھىينىڭكى، ئۇ كالامى زاتىي بولغان تەرىپى ئۆزگىرىپ كەتمەيدۇ. چۈنكى ئۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئىنسانغا نىسبەتەن ئۇ نېمە؟ مەخلۇق. ئەمما ئۇ كالامى ئەزەلىي دېگەن ئاللانىڭ نېمىسى بار، ئۇ باشقا، ئۇ باشقىچە بولىدۇ، ئۆزگەرمەيدۇ ئەمدى. نېمىشقا دۇرۇس بولدى دەيمىز دېسە، مانا، ئاللا تائالانىڭكى، «فەئتۇ بىتتەۋراتى فەتلۇھا ئىن كۇنتۇم سادىقىن» دېدى. كەلتۈرۈڭ تەۋراتنى، ئۇنى تىلاۋەت قىلىڭلار، ئەگەر راستچىل بولساڭلار. دېگەن ئايەت. ئۇنداق بولغاندىكىن، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ، تەۋراتنى ئەكېلىڭلار دەپتۇ. دېگەندە تىلاۋەت قىلىڭلار دەپتۇ. بۇ يەردە تەۋراتنى ئەكېلىڭ، تىلاۋەت قىلىڭ دېگەن گەپ، بۇ ئەسلى، بۇ نېمە؟ تەۋراتنىڭ ئۆزى ئىبرانىي تىلىدا يېزىلغاندىكىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۇ يەردە؟ مەن ئەرەب. ئەرەب بولغاندىكىن مەدىنەنىڭ ئۆزىدىكى شۇ ئەرەبلەر بولدى. ئۇنداق بولغاندىكىن تەۋراتنى ئەكىپ تىلاۋەت قىلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى ئوقۇڭلار، يەنى ئۇنىڭ تەرجىمىسىنى قىلىپ، بىزگىچۇ ئوقۇپ بېرىڭلار. بۇ بارمىكەن، يوقمىكەنچۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. دېگەنچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغدا مانا تەۋراتنىڭ ئۆزىنى مانا ئاشۇنداق ئەرەبچىسىگە تەرجىمە قىپتۇ، بۇ دۇرۇس بولىدىكەن. بۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. ئەمدى بۇنى بۇنداق تەرجىمە قىلىشنىڭ ئۆزىدە، ئەگەر ئۇنى پايدىلىنىپ قىلىمەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرا بولغان بولسا، ئۇ چاغ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. بۇ تەۋرات، ھازىرقى تەۋرات، ئىنجىللارنىڭكى، ئۇنىڭكى راستمۇ، يالغانمۇ، ئۇ ئېنىق بولمىغاندىكىن بىز نېمە دەيمىز ئۇنىڭغا؟ ئۇ پەيغەمبەر تۆۋەندە دېگەندەك، ئۇنى راستمۇ دېمەيمىز، يالغانمۇچۇ دېمەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىز يەنە مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى بۇ تەۋرات ئەھلى كىتابلارنىڭ كىتابىنى بىز ئۇنى داستان قىلىپ، ئۇنىڭكى مۇشتاق باركەن، تەۋرات ئانداق قىل، مۇنداق دەپتۇ دەپ ئۇنىڭچۇ قىلمايمىز. نېمە قىلمايمىز؟ چۈنكى ئۇلاردىنكى كىتابلىرىدىن ئېشىپ تۇرىدىغان بىزنىڭكى نېمىمىز بار؟ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان مانا بىر كىتابىمىزچۇ بار. بۇ كىتاب مانا ئەڭ پۈتۈن كىتابلاردىن ئەڭ ئۇلۇغى، ئەڭ ئاخىرقى كىتاب. ئۇنداق ھېچقانداق بىر ئۆزگىرىپ كەتكىنى يوق. قالغان كىتابلار نېمە قانۇن ئۆزگىرىپ كەتكەن. ئۇنىڭدا بىز يوق، بىھاجەت، ئۇنىڭ ھاجىتى چۈشمەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سۇپيان ھەرب، شۇنداق دەپ جەزمەن ھېراق قىچىدى بۇ ئادەم ئۆزىنىڭكى تەرجىمانىنى قىچىرىپتۇ. ئاندىكى قىچىدى بۇ ھېراق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبەرگەن مەكتۇپنىچۇ قىچىرىپتۇ. ھە، تەرجىمان ئەكىرىپ، ئەرەبچە بىلىدىغان ئادەمنى، بىر تەرجىمان ئەكىرىپ، ئۇندىن كېيىن، مۇھەممەد پەيغەمبەر شۇنداق مەكتۇپ ئەۋەتكەن، نەچچە قېتىم ئۆتتى بۇ ھەدىس. ئۇندىن ئەكېلىڭلار، دەپتۇ. دېگەندىكى بۇ تەرجىمان ئۆزى بۇنى ئوقۇپ بەردى. يەنى پەيغەمبەر ئەرەبچە يازغان، نېمە، ھېراقل دېگەن نېمە، ئۆزىنىڭ تىلىدىكى روم تىلى ئەمدى. روم تىلى بولغاندىن كېيىن ئۇنى تىلغا تەرجىمە قىلىپچۇ دەپ بەرگەن. دەپ بېرىپ، ئاندىن ئوقۇدى، نېمە دەپ ئوقۇدى؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. مىن مۇھەممەدىن ئابدۇللا ۋە رەسۇلى ئىلا ھېراقل. ۋە دېدىكى، ۋە يا ئەھلەل كىتاب، تەئالاۋ ئىلا كەلىمەتىن ساۋائىن بەينەنا ۋە بەينەكۇم. دېگەن ئايەتتە ئاندىكى ئۆزىگە ئالدىدا مۇشۇ ئەرەبچە ئوقۇۋېتىپ، ئاندىكى بۇنىڭ تەرجىمىسىنى ئوقۇپ، مانا مۇشتاق دېدى، دەپ ئاشتاقچۇ دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزى ئەرەب بولغاندىكىن، قۇرئانى كەرىم ئەرەبچە چۈشكەندىكىن، بۇنىڭ ئۆزىنى ئەتراپتىكى پادىشاھلارنىڭ ھەممىسىگە ئەۋەتتى. ئەرەبچە يېزىپ. ئۇلار ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلدى؟ تەرجىمە قىلىپ ئۆزىنىڭ تىلىغا، مەن تەپسىر قىلىپ ئاشۇنداق دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي ئۇنداق قىلسا مۇشۇ ئەرەبنى بىلىش كېرەكتى، ئۇلار دېمىدى. دېمىگەندىن كېيىن تەپسىر قىلىپ تەرجىمە قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەھيا ئىبنى ئەبى كەسىردىن رىۋايەت قىلىنىدۇ. مانا، ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، بىرتى ئەھلى كىتاب ئوقۇيتتى، ئۇلار تەۋراتنى ئىبرانىي تىلى بىلەنچۇ ئوقۇيتتى. چۈنكى تەۋرات ئۇلارغا ئىبرانىي، يەنى ئىبرىيمۇ دەيدۇ، ھازىر يەھۇدىينىڭكى ئەسلى تىل شۇ سۆزلىشىدۇ ئەمدى. مانا مۇشۇ تىل بىلەن نېمە قىلغان؟ تەۋراتچۇ چۈشكەن. ئۇنىڭ بىلەنچۇ ئوقۇيتتى. ۋە تەپسىر قىلدىلار ئۇلار بۇ تەۋراتنىڭ ئۆزىنى ئەرەبچىگىچۇ ئەھلى ئىسلامغا، مۇسۇلمانلارغا، نېمىنى ئەرەبچە نېمە قىلىپ بەردى، تەپسىر قىلىپ بەردى. ھە، بىزنىڭ تەۋراتىمىز ئانداق ۋا، مۇنداق ۋا دەپ. شۇ دەيتتى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ گەپنى ئۇققاندىن كېيىن، لا تۇسەددىقۇ ئەھلەل كىتاب ۋە لا تۇكەززىبۇ. سىلەر ئۇلارنىڭكى ئوقۇپ بەرگەن بولسا، ئۇ چاغدا ئەرەبچە تەرجىمە قىلىپ، ئۇ چاغدا ئۇلارنىڭكى ئاشۇ ئەھلى كىتابقا ئۇنى تەستىق، ۋاي راستكەنمۇ دېمەڭلار، ۋاي يالغانمۇچۇ دېمەڭلار. دېمەي نېمە دەڭلار؟ ئامەننا بىللاھى ۋە ما ئۇنزىلە دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇپ قويدۇق، ئوقۇڭلار. ئاللاغا ئىمان كەلتۈردۇق ۋە ئاللا مېنى پەيغەمبەرلىكى نېمە قىلغان، ۋە ئۇنزىلە ئىلەر رەسۇل. پەيغەمبەرلەرگە چۈشۈرگەن ئاشۇ نەرسىگە ئىمان كەلتۈردۇق دەپ مۇشۇنداق دەڭلار. ئەمدى بۇ نېمىشقا؟ بۇنىڭكى بۇ چۈشۈرگەن، بۇ ئوقۇغان نەرسە كېرەك ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن ئۆزگىرىشنىڭ ئىچىدە ياكى 50-60 پىرسەنت، ياكى 20-30 پىرسەنت، ياكى 90 پىرسەنت. بىز بۇنى بىلمەيمىز. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا بۇنىڭكى ئۆزگىرىپ كەتكەن دېگەن گەپ ئىنسانلار تەرىپىدىن يېزىلدى دېگەن گەپ، نورمال ئادەم يازغاندەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزىدە ئاللانىڭكى راستكەن بۇ، ۋاي توغرىكەن دېسەك، ئۇ ئاللانىڭ سۆزى بولمىغان نەرسىگە ئۆزى ئاللانىڭ سۆزى دەپ قالىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇنىچۇ راستمۇ دېمەيمىز، ھەم يالغانمۇ دېمەيمىز. ھەم يالغان دېمەشنىڭ ئۆزىدە، چۈنكى ئۇنىڭ ئىچىدە پۈتۈنلەي يوقاپ كەتكىنىمۇچۇ يوق. مەلۇم بىر قىسمىنىڭ ئۆزى شۇ پەتتىن قانداقكى ئىسا ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام چۈشكەندەك، ئەينەن شۇ ئاشتاقچۇ قېلىقلىق. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇنىڭغا ۋاي يالغان ئۇنىڭ ھەممىسى دېمەيمىز. دېمەي نېمە دەيمىز؟ مانا ئاللا تائالا قۇرئاندا دېگەندەك، سىلەر مۇشۇنداق نېمە دېدىڭلار؟ ئاللاغا، ۋە ئاللاغىچۇ ئىمان ئېيتىمىز. ۋە ئاللانىڭكى ئۆزى پەيغەمبەرلىك ئەۋەتكەن ئاشۇ نەرسىگە ئىمان ئېيتتۇقمۇچۇ دەڭلار. دېگەن ئايەت بولغاندىكىن بىز مۇشۇنداقچۇ دەيمىزكى، مۇشۇنداقچۇ ئىشىنىمىز. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بىزمۇ، مانا، ھازىرچۇ مۇشۇنداقچۇ قىلىمىز. بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز ھازىرمۇ. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر ئەر ۋە بىر ئايالنى يەھۇدىيدىن بولغان، كى ئۇلار زىنا قىلىپ كەتكەن. زىنا قىلغان، مانا بۇ ھەر بىر ئايالنىچۇ يەھۇدىيدىن بۇنىچۇ كەلتۈرۈپتۇ. ۋاي مۇشۇ مۇھەممەدنىڭ قېشىغا بېرىپ، مۇشۇ بىتەرەپ قىلىپ بەرسۇن دەپ. قىلغاندىن كېيىن دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەھۇدىيغا، ما تەسنەئۇنە بىھىما؟ سىلەر مەڭگە كېلىشتىن بۇرۇن بۇ ئىككىسىنى ئەگەر مۇشۇنداق ئىش قىلغان، نېمە ئىش قانداق قىلدىڭلار دەپتۇ. دېسە، ئۇلار دەپتىكى، نۇسەخخىمۇ ۋۇجۇھەھۇما. بۇ ئىككىسىنىڭكى يۈزىنى بىز قارا قىلىپ، قارا، ئاشۇ رەڭدە بوياپ، يۈز كۆزىنى شۇنداق بويايتتۇق ۋە ئۇنىچۇ رەسۋا قىلىتتۇق، كوچىلىق كۆتۈرۈپ ئاپىرىپ توۋلاپ، مانا مۇشۇنداقچۇ قىلىتتۇق. دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇنداق قىلدۇق دېگەندىكىن بۇ تەۋرىتىمىزدە بار دېگەن گەپ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەئتۇ بىتتەۋراتى فەتلۇھا ئىن كۇنتۇم سادىقىن. ئۇنداق تەۋراتنى ئەكېلىڭلار. ئەكېلىپ بۇ تەۋراتنى تىلاۋەت قىلىپ ئوقۇڭلار. ئەگەر راستچىل بولساڭلار، راست تەۋرات بارمۇ يوقمۇ؟ دېگەندىكىن، ھە ماقۇل دەپ ئۇلار نېمە قىلدى؟ تەۋراتنى ئەكەلدى. ئەكېلىپ شۇنى ئوقۇشقا باشلىدى. دېدىلەر ئۇلار. مانا ئۇلار رازى بولغان يەھۇدىينىڭ ئىچىدىن بولغان بىر كىشىگە دەپتۇ. يا بىر ئىسمى نېمىتى، بىر سوفىيامۇ، بىر بىنى بارتى. شۇ ئادەم دەپتۇ. دەپسە، ئوقۇ دەپتۇ. ئوقۇ دېگەندىكىن، مانا شۇ رازى بولغان بىر كىشى باركەنكى، ئۇ نېمە ئىكەن؟ شۇ كىشى باركەن، نېمە دەپتىكەن؟ ئۇنى نېمە دەپتۇ؟ ھە، يا ئاۋەر، ئىقرا دەپتۇ. ھەي، قارىغۇ. ئەۋەر دېگەن قارىغۇ. ئوقۇ دەپتۇ. ھە، ئۆزىنىڭ ئالىمىنى ھاقارەتلەپ تۇرۇۋاتقان گەپ. ئوقۇغاندىن كېيىن ئۇ ئوقۇدى، ھەتتاكى يەتتى. مانا بىر جايغىكى ئۇ تەۋراتتىن بولغان بىر جايغىچۇ يەتتى. يەنى بىر جايغا يەتتى. يەتكەندىن كېيىن ئۇ قارىغۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى يەردە قويۇۋەپتۇ. ئوقۇماي مۇنداق قويۇۋەپتۇ. قويۇۋاتقاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن سالام. يەنى ماقالە دېگەن ئۇ يۇقىرىدا بولمىسۇن، باشقا ھەدىسى بار. شۇ كۆتەرسىنىڭ قولۇڭنى دېدى، شۇنىڭ بىلەن ئۇ ئۆزىنىڭ قولىنى كۆتەردى، كۆتەرگەن ۋاقتىدا رەجىمنىڭكى ئايەتى لاۋۇلداپچۇ تۇردى. ئاشۇ لاۋۇلداپ، تەلەۋھۇن نېمە قىلدى؟ لاۋۇلداپچۇ تۇردى. بۇنىچۇ كۆردى. شۇنىڭ بىلەن دېدى، شۇ ھېلىقى ئادەم، ئوقۇغان ئادەم، يا مۇھەممەد، جەزمەن بۇ ئىككىسىنىڭكى ئۈستىگە، بۇ ئىككىسىنى رەجىم قىلىشى بار. لېكىن بىز بۇنىچۇ ئۆز ئوتتۇرىمىزدا سۇقتۇق، دەپ مۇشتاقچۇ دېدى. بىز بىر ئالىم بولغان، بىز سۇقتۇق، بۇ يوق، مۇشتاق قىلساڭ بولدى دەپ ئۇنى مايداق قىلىۋالدۇق، دەپ مۇشتاقچۇ دېدى. شۇنىڭ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئىككىسى بۇيرۇپ، ئۇنىڭ بىلەن رەجىمچۇ قىلىندى. مەن كۆردۈم مەن شۇ ھېلىقى ئەرنى. مەن مايىل بولىدۇ بۇ ئەر شۇ ئايالغا تاشتىنچۇ مايىل بولىدۇ. يەنى، بۇ يەردە ئەمدى، جانىئى، جانەئە يۇجانى دەيدۇ، يەنى مۇداپىئە قوغدايدۇ دېگەن گەپ. يەنى مايىل مۇنداق ئۆزى. شۇ ئەر تەرەپ شۇ تاشنى ئاتقاندىن كېيىن، ئايالنىڭكى ئۆزىگە دۈمبىسىنى قىلىپ، مەن مايىل بولۇپ ئاشۇنى توسىمەن دەپ ئاشتاقچۇ قىلغانلىقىنى شۇ كۆردۈم. دەپ، مەن بۇ نېمە دېدى، شۇنداق دېدى، نېمە دېدى بۇنى؟ ئابدۇللا ئۆمەر مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مەن مۇشۇ تەۋراتنىڭ ئۆزىنى ئەكەڭلار دەپ مۇشتاق دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئەكەلگەندە ئۇلار، نېمە ئوقۇيدۇ ئۇ چاغدا؟ ئەرەبچىگە تەرجىمە قىلىدۇ. تەپسىر قىلىدۇ. قىلغاندىكىن مۇشتاق قىلسا نېمىكەن، ئۇ دۇرۇسكەن. لېكىن بىزدىكى ئومۇمىي پىرىنسىپىمىز ھازىرقى بىر تەۋراتنى ئاشتا ئوقۇپ، يا باركەن دەپ قالسا، بىز ئۇنى راستمۇ دېمەيمىز، يالغانمۇ دېمەيمىز. يالغان دېمەي، بىز نېمە دەيمىز؟ ئاللا تائالا تەرەپتىن چۈشكەنلا بولسا، مەن ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن بولغاندىكىن كىتابلارغا، ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن كىتابلارغا بىز شۇ ئىمان ئېيتىمىز. دەپلا قويىمىز، شۇڭا تۈگەيدۇ. ئۇنىڭ ئۇرۇشۇپ، ئۇنىڭ تارتىشىنىڭ ھاجىتى شۇ يوق. بىزنىڭكى تۇتىدىغان مېنىڭ پىرىنسىپىمىز شۇ، مۇشۇنىڭ ئىبارەت. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.